موضوع اليوم. على بالكم باللي بارفوا باش نبانو بارفي ها يخلينا نديرو بون هذاك جون هذيك لا فولونتي ولا هذاك لانفي باش نبانو بارفي يخلينا نديرو واحد القرارات اللي با فريمون بيان ويختلف من دور المثاليه من واحد لواحد. وكاين اللي يشوفها با اكزومبل في العضلات في لي ميسكل يقول لك انا جو سوي ميسكلي دونك فوالا جو سري بو مي بون سي با فري. دونك كاين اوسي اللي يروحوا لنامبورت كوا يكونسوم نامبورت كوا بور افوار ان كور اون فادير ميسكلي ولا باش ينفخوا الكور تاعهم. دونك سي اون شوز اللي سا با اتر نوسيف بور لا سونتي. وكاين هاد الحوايج اللي يزيدوا بزاف لو بوا وحتى لي في وا لي في في المناطق نتاعنا سا ديبون معايير الجمال تميل شويه للخدج. الخدج اون فادير يكون شويه سيغ بوا دونك افوار كيلكو فورم اكثر من ناحفات حتى نشوفوا تتسابق على يدخلوا في واحد لا كورس في اغرب الخلطات اللي والمكملات الغذائيه اللي تخلي با اكزومبل اون فادير بور فوار لو ميدسان والوزن اوسي باسكو سي شوز لي بوف فريمون جو دي جو لو ريبيت سي بوف فريمون اتر نوسيف بور لا سونتي. اي اون فوا فريمون لي في اللي يدخلوا في واحد ouais de la course qui est pas vraiment normal, c'est fou. Li genre vas-y fais n'importe quoi pour avoir des formes, ça c'est pas bien. Donc et aussi Ken Tenhef li Ken Libalom Tenhef, donc il trouve aussi certains groupes sur Facebook ou la certaine page on trouve li la net vraiment c'est n'importe quoi. Certes à Shering qui est l'autre la Tinkulo une semaine et où Natija Yane et Sarah, c'est pas possible, ça va pas être possible. Alors regardez les coups est-ce pas autre li Sarah Tsmin ou la Tenhef Ken l'ichtaro l'chiar el amthel li huwa l'akl sahi ou l'kul wahed tajrouba diya. دونك احكيوا لنا انتم مع التجارب نتاعكم مع الاكل الصحي ومع المكملات الغذائيه. واذا عندكم اسئله بس سا طون بيان سا طون بيان باسكو اجوردي نو افون لا بيرسون جور لا ميور بور فو ريبوندر على كاع لي كيستيون تاعكم. بون المختصه في علم العقاقير كالي هيلتي راح تجاوبكم على كاع الاسئله نتاعكم. بونسوار كالي. بونسوار. الو كي اليوم بني شهري معنا الجميله كالي. اوه يعيشك سي جون كالي هيلتي. تلقاو الانستغرام تاعها اللي هي ضيفتي اليوم اللي هي صيدليه اوسي مختصه في تداوي بالاعشاب وعلم العقاقير. وعلم العقاقير سور لو ديفون مكتوبه علم العقاقير. اي وي سي تري امبورطون علم العقاقير. il faut bien citer préciser exactement. Alors كالي ça va? Ça va très très bien. Je suis très contente de retrouver la radio, ça fait longtemps. Écoute, moi je suis très content de t'avoir Anaya Mana parmi nous, surtout sur le plateau. J'allais dire Ntaï. Bon, Tana. Ok, j'allais dire Ntaï. Donc, voilà, je suis très content. Donc, parce que la chance, m'a dit Kulium, d'avoir quelqu'un, les connaisseurs du domaine, bah, je répondais à la gade les questions. On dit que Faras Kizouch Tatatasba, quand tu prends des junkie food et t'as mal au ventre. Là, je pense que Azouch Tatatasba, je dis que je suis très bien. Ou dis, je dis que je suis caramelah, je dis que je suis très bien. Soit du gras, soit un truc. Ouyoum ou redouas bah qui te nôde. Ah oui. T'as une bonne mère. Je vais pas manger. اكزاكتومون سورتو لينا حنا لولادنا شوف ديما نقولها وندير نعاودها باللي الصحه تاعنا عندنا اوكان بري ديال اللي لازم فريمون اون برون كونسيونس دو سا باسكو الناس تقول لك وي هيلثي وسا كوت شير وزعما زعما سي اون توندونس ولا سي اكزاكتومون سي لا مود كوا سي برونشي دو مانجي سانمون ماشان اي تو بصح نو انا ديما نقول لكم باللي فوتر سونتي نا با دو بري نا با دو بري وشوف مهما يكون يفو ايفيتي دو تومبي مالاد. علاش نوصل لروحي حتى نمرض 10 سنين بعد 20 سنين بعد ندير لو كابيتال سونتي تاعي نديرو بيان مليح ويا ربي من بعد تمنع Exactement. On sait jamais. On sait voilà, jamais. Exactement. On sait jamais. Alors, Kali, tu sais que bon, on va recevoir pas mal d'appels. Super. اليوم احنا بلوك ما va pas te lâcher parce qu'on ماش تكوني عندنا كل ماشي كل يوم يجينا كالي اون بلو تو دونك اون va pas te lâcher. On va parler de tout ce qui concerne العقاقير. On va parler aussi واش ناكلو واش ما ناكلوش واش لازم. Bon, déjà moi j'ai une dizaine de questions, tu vois. J'ai bien préparé juste déjà خرجي دبل فايت شوف. On va commencer. J'aimerais bien parler de ton parcours ou ton palmarès, on va dire. Ça a commencé quand? Quand est-ce que j'ai commencé à être healthy? Non, comment tu as commencé, genre t'intégrer le domaine, on va dire?
Et comment tu as eu l'idée? Il y avait un déclic? C'est très simple. Je pense qu'il n'y a pas de mariage. Les Algériens, avant le mariage, nous sommes bien. D'accord. Donc, je te suis. Allez, c'est la chute. Je suis tombée enceinte de ma première fille. D'accord. Et après, j'ai pris du poids. Où que tu as une fête, nous, les Algériens, mais je suis une fête light. Exactement. Coli zrera, coli hadi, coli. Le harmel, tamara lazer. Je voyais pas les kilos s'accumuler. Ouais, c'est normal. Je me suis chauffée en et tout. Certains moments, je suis allée faire une mèche ou une zid ou. Genre. Ou même une guinée, je l'ai. Donc, je suis allée faire une mèche, je suis allée faire un régime. Je suis allée faire un régime, mais je suis allée faire un régime. Le régime, ça capte pas. Ça capte pas. Quand ils ont fait un régime, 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 ils ont fait un régime. Bon, il y a un problème, le gars ou la solution, tu es sûr, oui. Donc, je trouvais que les gens mangeaient sainement. Ah oui. Yani choisissez le mec là تاعهم هما ou yishba ou ينقص في le poids تاعو هو. Ah ça. Là, je me suis dit, genre حنايا pour une personne qui تاكل المردود غير تما تتكسل. Voilà, ça marche pas. Donc j'ai commencé tout بصح اللي كنت نتبعهم كامل c'était ناس اللي عايشين soit aux États-Unis soit عايشين en Europe ou quelque chose. D'accord. Et les ingrédients اللي عندهم والواحد اللي عندهم ما عندناش واش روحنا شكون فينا حنا اللي راح ياكل لا خصومون بافي دو سومون chaque soir. Oh là là. Ou les avocats. Oh là là. On est d'accord. Ah non, c'est trop bobo ça. C'est pas possible. Donc حبيت نلقى واحد ان Algérien ou une Algérienne اللي يديروا pour m'inspirer, pour cuisiner. D'accord. Je me suis dit, fais-le. Voilà. Donc, tu t'es dit, il n'y en a pas, je vais le faire. Ah, parce que d'abord, j'ai vu que Kineklo, ça marche, ça. Oui. J'ai perdu 13 kilos. 13 kilos. Oh là là, j'ai le temps. 6 mois. Oh. C'est vrai que j'étais pas pressée. Tu vois comment c'est logique, 13 kilos, 6 mois. C'est pas comme les posts qu'on trouve sur Facebook. Acheter une couille d'eau. Non, mais en plus, je vais me faire taillader. Parce que ça me connaît, je m'en fais sûr. Parce que moi, quand j'ai dans un groupe. Oui. C'est le homme. Il guette une plante miraculeuse. Oh là là. Petite année, un crague. Une plante miraculeuse. J'ai perdu ma chute de 1 kilo en 2-3 jours. 3 kilos, 4 kilos. Quand même, c'est énorme. 4 kilos, puis Yomin Tlata. C'est pas possible. On est d'accord que, une plante miraculeuse. Je me suis dit, je connais pas une plante qui est en train de se faire. Ok, d'accord. On est bien sûr que c'est tu as dit, wow, qu'est-ce qui se passe? C'est quoi qui se passe et tout? Mais tu as accepté le Sénel, mais qui c'est le Séné. Ouais. Tu as dit, c'est un laxatif. Aïe. Faut pas vendre du rêve. Il faut pas. Exactement. Non, mais je vais te dire, hack l'ashba hadi ou hack le kaaba hadi. Ou c'est bon. Genre, ça, c'est ce qu'on appelle vendre du rêve. C'est pas normal. Ça va pas le faire. Sauf si tu as fait un accident, tu étais malade. Ça va pas le faire. Et c'est comme ça que ça a commencé à adapter en fait le mode healthy qu'on voyait à l'étranger. On voyait à l'étranger et tout, à l'adapter à notre sauce algérienne. Let's go. Alors, tu disais. Aïe, je dirais le régime. Je dirais, chauffe, je n'ai pas l'âge de tout.
اي حاجه اسمها عجين نحيتها اكل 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 خبز بطاطا كلش نو نشويات كيما مثلا البطاطا كيما الروز نقصت شويه مش ديفينيتيف نحيتها بصح خففت انا كلها مش في الليل ناكلهم غير في الغداء كيما هكا والسكريات جامي ونيفر ما ندورش بها خلاص بورتو انا من نموت على الشوكولا يعني صرا لي حتى شغل هكا اكتئاب ومن كنت مدمنه اها وقدرت نحي درت دو موا ادمي هكا زوج ونص هكاك صاي ونوصل دخلت 65 كيلو بصح مش بالريجيم وحده باش نهضر لا فيريتي كنت نشرب كنت دايره تاي نديرو مع الزنجبيل مع النعناع وقشور الرمان كنت نشربه كل عشيه بخاص كل عشيه ولا بعد كل وجبه نديرها وصلت وراني حابه بصح وش هي كي ضعفت تبان عليا باللي راني صفرة باللي شاحبه حتى الجسم بروبليم دو كارونس بروبليم دو كارونس سي سا ما وليتش نبان هكا مليحه بصح وصلت للنتيجه نتاعي داكور وش هي ضرب حبيت نسالها واحد الاسئله تفضلي وي وي اسكو انا كانش بد ورقه وستيلو باه نكتب اني فهمتها باللي راح يجيني جورنال دونك فوالا فوالا اكزاكتومون تفضلي الوغ السؤال الاول السؤال الاول اسكو هذاك الشاي اللي كنت نشربه منه هو اللي سبب لي هذيك الصفوريه تاع الوجه وكنت نضعف ومنه داكور زعما هو اللي فسد لي وحاجه اخرى عاودي لي واش فيه عاودي لي قلتي لي فيه التاي تاي مع زنجبيل ومع قشور الرمان ومع نعناع برك ودي فوا هكا ندير الكركم ثاني وحده انت كيستيون ماشي نسقسيك اوكي الخلطه هذه من جبتها الخلطه هذه قريتها في كتاب تاع عبد الباسط السيد عبد الباسط السيد اوكي On a la référence, on a la source. On a la source, oui. قلت لك حبيت نعرف اسكو هي اللي اثرت فيا ولا لا والعشاء نتعشى ولا ما نتعشاش وكيما نتعشاش ياثر فيا ولا انا كنت نتعشى دوك انا حابه نبدا الريجيم بس كاني رجعت دوك راني في 73 انا رجعت كي بكري دورك سؤالك الثاني اسكو نتعشى ولا ما نتعشاش هاي نتعشى ولا ما نتعشاش وكيفاش ندير باش كي نضعف ما نوليش هكا صفرة وما نوليش هكا عندي شوية ترهلات يعني من جسمي تاعي مليح اوكي وصلت الفكرة انا في ساعة هذا ما كان سي بون في ساعة هذا ما كان شوفي تشوف زيدي تفكري ما تجيناش كالي ما تجيناش كل يوم فرصة كل يوم بردي بردي قلبك استنى نزيد نتفكر زيدي تفكري زيدي بروفيت اوكازيون نفيسة ماشي نسقسيك نسقسيك روحي سقسيني باش راح نقول فين تعاد نسقسي بردي مليح نفيسة جون بيان لا روبليك شوية شوية أنا شوفي أنا الحاجة اللي نفذتني ديما مورالي فاسد ديما إنسانة سونسيبل نبكي بزاف ما نرقدش بزاف نعيف طول انا لازمني طبيب نفسي معليش باوي بوركوا با بوركوا با با برومي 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 اون فا انفيتي بالك جو سي با بالك لا سيمين بروشين بالك ان شاء الله فكروني كي تجيبوا طبيب نفسي عيطوا لي انا ايه برك انت غيستي قعدي وفيه لينا سمعينا كل يوم على جو غادي وشمس العشيه وفيان لو جو راح نجيبوا طبيب نفسي وراح تكون لا شونس تاعك غير راني نموت عليكم الله الله فوالا ما اوني جونتي خطا نجيبو كالي خطا نجيبو طبيب نفسي دونك كيفاش ما تموتيش علينا كوميم الوغ نفيسة وين كنا واصلين السؤال والله راني دايرين حاجة مليحة اقسم بالله الله يبارك فيك في انا جو ولا غير حاجة مليحة لينا وزيادة فينا الله يبارك فيك كل مرة ديروا لنا موضوع ما على باليش الواحد ينحي على روحه ويستفاد ونفيدوا الناس اكزاكتومون يفيدونا معاكم هذا هو الهدف ديجا اليوم باش نستفادوا كامل دونك جو بونس سي بون لي كيسيون باسكو كان تحديد اي سؤال انا راح نقول حاجة واحدة أخرى ثاني برك راح نقول على ثاني راني كنت ندير هذاك الباذنجان هذاك نديره في الماء ننقعو ونشربو قبل باذنجان سا دير دنجال سي سا هاي الدنجال هي اوكي دنجال وي لوبرجين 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 وصاي وزيد تقصي على حاجه اخرى قولها اسكو القارص كاينه من اسمع فيك اسمع فيك معاك على المباشر معاك التيكوت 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 هي اسكو القارص يشين ولا لا اوكي سبويلات لي سؤال من الاسئله نتاعي على بالك لا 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 سي بون نفيسة ميرسي شكرا ميرسي بوكو تحيه لك تحيه دكتور ربي يحفظك وميرسي نتايا شكرا وكاع الطاقم وكاع الناس اللي راهم يسمعوا فينا نقول يعطيك الصحه نفيسة ميرسي ميرسي شكرا ميرسي نفيسة الوغ بسم الله الرحمن الرحيم
Alors, نبداو تفضلي يلا ليتس جو. Donc la première question تاع النفيسه c'était كي شنت كانت elle était pâle ou تبان على وجهها باللي elle est fatiguée. Ouais. هذا سي ان فينومين الناس كل اللي تخسر في الوزن يطرقوا له ويجرى لهم الناس كامل باسكو دي كون بير دو بوا اون بير اوسي دو بوا في وجهنا هذه حاجه دونك اوتوماتيكمون لي تري تاعنا حنا سو كروز ميم كي يكون في عمرنا 20 سنه 16 سنه ولا حاجه عندنا لي تري تاعنا سو كروز اي تو بصح بالوقت بشويه بشويه يعاودوا يتركبوا يعاودوا يرجعوا نورمالمون اي تو ابخي دونك قلت لك انا جو اني مصفاره ماشان اي تو دوكا سا ديبون لو ريجيم هذاك كيفاش دار وي parce que régime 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 parce que الناس يخلطوا ما بين زوج حوايج régime ou بعد كي ندير régime ما ناكلش je mange pas je mange moins de calories هي تسمى هي سي ماتيماتيك d'accord je mange moins de calories pour perdre du poids il faut manger moins de calories d'accord j'ai pas inventé l'eau chaude voilà oui on est d'accord OK بصح dans ce que je mange là réside toute la différence mais في الحاجه اللي راني ناكل فيها دونك واش تاكل ماشي شحال تاكل تما وين راهو السر ouais. فهمتيني درك لكن انا مش راح ناكل مليح سي جو في با مانجي اسي دو بروتين مش راح ناكل بروتينات مش راح ناكل اسي دو فيوند مش راح ناكل اسي دو ليغوم مش راح ناكل واحد اي تو تما ايفيكتيفمون جو ريسك دافوار دي كارونس ودي الحاجه اللي الناس يتيحوا ياسر فيها دونك اون بو مانجي بو مي بيان Oui, peu voilà. Et bien, et non, voire on peut manger même plus. Je t'arrête de t'accueillir en plus, oui, je suis beau. Qui m'a wesh, dis-moi. Ou le bisbès, ou le silk, ou le je sais pas. Qui m'a, par exemple, entre patate et patate douce. D'accord. On n'a la patate douce. Oui. Parce que tout à l'heure, il y avait une erreur. On a fait ça, elle m'a n'a couché nashawiyat. On a couché nashawiyat, oui. Nashawiyat, c'est la famille ta sucre. Exactement, c'est. Ta banane, parce que ouais, ouais, glucose, tout ça. C'est des sucres. Donc, Hadi, ça fait partie de où je kan taakol la période Hadi quand tu as la perte de poids ta hiya. Autre chose, je l'ai remarqué dans le khalta sahriya tana. Khalta sahriya. Et parce que qui dit les sfart et tout, généralement qui nous sfaro surtout la femme est très sujette à l'anémie, d'accord? 3 femmes sur 4 à peu près. Ce ne sont pas des statistiques que nous avons. Dans le monde, les femmes, on est sujettes à l'anémie. Donc, de tous les 4 femmes dans le monde, 3 d'entre elles ont le faqr d'am. D'accord. Donc, déjà, les femmes, nous avons à des périodes plus ou moins, et tout, on régule le problème. Dans le monde, nous avons la taille. La taille, il faut dire qu'il faut qu'on soit en dehors des repas. علاش باسكو ان فيت فيها على الانتيريور دي برينسيپ لي راحين كيما نقولوا ايفونتيو بالك دوك لي فيتامين ولا يفون سو فيكسي على لو فير داكور سا فا بريسيپيتي انتر غيمي اي دو كو اون فا با افوار لابسوربسيون تاعنا حنا اوكي دونك لازم دائما يكون بين الوجبات يكون بعيد على ديما بمانيير جينيرال اون ايفيت التاي والواحد ا كوتي دي لابسوربسيون داليمون فيهم لي بروتيين داكور الواحد اي تو Donc, ensuite, la deuxième question, Alasha. Alors, oui, Alasha, c'est très. Bah, Alasha, où est le مشكل عند الناس؟ هو المشكل. Oui, oui. Alors, le dîner, on vous le dit, هي الحكاية تاع كي تنحي العشاء نطيحوا ce qu'on appelle الصيام المتقطع. D'accord. ماذا هو الصيام المتقطع؟ الصيام المتقطع انك on choisit des plages horaires la journée تاعنا. Le plus classique, نعطيكم le plus classique, 8 سوايع à peu près تقدر تاكل فيها. 8 heures, oui. Voilà. L'autre, je ne sais pas. À part تشرب ماء. Justement, mais. C'est ou la truc. Samhili, docteur, mais par exemple, qui est la salle biologique, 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 qui est la D'accord. Qu'est-ce que c'est? Un thé balak tani bla sucre? Oui. Une tisane. Une tisane. D'accord. قهوه بلا شي سكر تاي بلا شي سكر والماء انا هذا السؤال اللي كان يجيني بزاف هو ان اسكو نقدروا نلعبوا بهذاك لو طون كيما نحبوا سكي فو دير نقدروا نبداو ناكلوا باغ اكزومبل نبدا ناكل على الوحده سي بوسيبل وقتاش لازم نحبس ناكل على الوحده تزيد 300 سوايع سما نكمل على نحبس 7 ولا 8 تاع العشيه سي بون داكور من تما ما نزيدش ناكل حتى الغدوه الوحده تاع الصباح فوالا
والماء مسموح طبعا. الماء، التاي، القهوه، هذاك كامل تشربو كيما تسمى. كون حتى نجوع ما ناكلش. نجوع ما ناكلش. لا هذا، لكن انت حاب دير صيام متقطع. نو ما بور لو ريسبكتي، اون فادير بور لو ريسبكتي. سي سا. لا ما ناكلوش. والماء مسموح طبعا، نشرب الماء وقت ما تحب. اشرب الماء كيما تحب. هاي اوكي داكور. دونك واحد دونك هذه اون فيت تعود لها هي. اسكو حابه دير تسمى كي كون نحيو لو ديني سي جينيرالمون نطيحو في لو فينومين تاع الصيام المتقطع. اسكو حابه ديريه ولا ما حابش ديريه؟ وكاين الناس اللي يخرج عليهم، وكاين الناس اللي يخرج، وكاين تانا دي بلاج اوغيغ. كاين باغ اكزومبل العباد كي ما ياكلش الصباح كيما قلتي انت، نبدا ناكل على الوحده. انا ما ناكلش الصباح. ما يشيانش. وي. فهمتي؟ الوغ كو ايماجين الصباح ماكلا والو. وي. دونك سا مارش با لا بلاج اوغيغ هذيك ما تمشيش عليه. وكاين لو كونتخيغ اللي كي ينحي العشاء. وين وين تبان. دونك لازم سما مبدئيا لازم نعرفوا ديجا واش يخرج علينا واش ما يخرجش علينا. بس هذه الحاجه اون فيت اللي تانا لازمنا نتعلموها. يفو فريمون نسمعوا لو كور تاعنا، يفو كون ايكوت نو بوزوان ونوالفوا. مثلا كاينه حاجه اللي فينا حنا ولازم نهضروها، نحطوا الصحن. وي. لازمنا نكملوه. ماشي شرط. وهي اون فيت علاش؟ هي باسكو ربي هذا كله اون فيت سي ليستوار، باسكو بكري وقت لا دوزيام كار مونديال ماشون اي تو الناس ما كانش دوك لا فان تاعها اي تو. دونك كي يصب لك هذيك لا غاسيون هذيك لازمك تاكل، لازم تاكل بصح ما بالكش غدوه اسكو راح تاكل ولا مش راح تاكل. داكور اوكي الحمد لله. دركا اون سي بلو لا ميم شوز. الخير الله يبارك. ديجا كان واحد الحديث شريف يقول باللي نحن قوم لا ناكل حتى نجوع، وان اكلنا لا نشبع. ميسي على بالك ما تاكلش حتى تجوع، وكي تاكل ما تشبعش. فو با وصح انتم حسوها في رواحكم تاع كي تاكل وتقهم روحك. تغلقها تجيك لابوس بوس بون ديال هذيك وتكولي وما تحب لا تخدم، ترقد وتجيك الرقاد وتولي ثقيل، وبعديك يجيوك لي كوشمار في الليل. وي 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 تي دور مال، تي دور تري مال. وبعديك يحكمك الجايور لي رومونتي اسيد. اوني دون ان فينومين تري ديزاغريابل. ولا لا مي جي رماركي بلي الشبع باغفوا كي تكون بحاجه خفيفه باغ اكزومبل تغلقها بسلاطه اون سالاد، دير سلاطه بزاف وتاكل بزاف سلاطه سافا سافا وتلقى روحك اون فورم. اكزاكتومون ماشي كيما تهبط على قرعه كوكا وبيتزا ولا سبا لا ميم شوز. اكزاكتومون نو سيمون سا. و اون بلوس زيد لا فوت اللي رانا نديروها سي كو ناكلو ونروح نرقدو. اي فو با اون اي با سونسي. لازم مينيموم هي نورمالمون نتعشى واحد يرقد هكاك جويه العشره، نتعشى جويه السبعه نطبقوا تعشى وتمشى ياك. وي نورمالمون سيك فريمون لازم نخليو لو طون تاع لا ديجيستيون هذيك. انت مش ما كملتش دب دب تم تم دب لا قلع الكوخ تاعكم. اي سورتو il faut écouter ses besoins. كاين نهار مثلا نوضي راك ميته بالجوع، كولي كولي ما كي تجوع كول كول. مي علاش لا فرستراسيون هذيك؟ هي دي جوغ تنوض تحس روحك شبعان ناكل هكذا عقيس. عيبك لافان هذيك. جادور فو بارلي مي ان بروبليم سيكو بارتيكولي فهمت الوغ. الا تي هادي كولي ما عرفتش اسكو كي تحكي على المراه وحده ولا الراجل وسيلي اللي دون لو دوك. دونك سي لاكسون سي لاكسون. يلا عالنبيه عالنبيه. الوغ كي قلتي كولي اسكو تي بارل دو موا ولا لا فام؟ باش هكذا نكونوا سوري ديزولي انا هو لاكسون عالنبي عالنبي خويا عالنبي بابا. اوكي دونك كون تي هادي كولي سي با سي با سي با لا فام سولمون مي اوسي لا فام اي لوم. لا فام اي لوم. دونك لا اون بارل دو الناس كل الناس كل الناس كل الناس كل الناس. وي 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 اوكي concerné parce que كان تن الرجال كي سون غورمون. وي وي كان الرجال داك لازم كان واحد راه هنا قدامك زعما يعني شوف لازم الطبل الله الله ولا سمك اونتري وبلا وديسير وسورتو تفكرني في رمضان. وي رمضان دي فوا راني نقول مي تي ايه سي با لو بوت يا سي با لو بوت دو مونجي تو سا واحد تو كل شويه خفيف العبد يروح يصلي باسكو ديجا ديجا لي ستوما تاع كيف رغا كاع النهار بسم الله بوريكا مقليه بزيد واحد ايتو احنا معروفين بوريك على النبي احنا لا سوب مام لا سوب هذيك اللي بارفو كاين اللي يديروا الحريره احنا جري فريك وكاين فوالا ديجا شو دونك الا كان ديجا الا كانت سوب دو ليغوم سافا لا سوب تسمى هذاك بالخف هذاك سوب دو ليغوم سافا بون ايلاف بون ايلاف بون ايلاف بون ايلاف 10 سور 10 هذاك سافا بصح شو اسمه تقول لي الاخر بوراك مقلي ايماجيني روحك تما انت يا ليستوما تاعك راهو ليستوما تاعنا سي لو دوزيام سيرفو تاعنا حنا وي وي تما ايماجيني هو كان راقد قداش من ساعه سورتو كي كنا نصومو في الصيف قد من ساعه كنا واحد كان توصل بسم الله الرحمن الرحيم دردف بزاف وي سي اكزاجيري
بزاف بزاف على الاستماع. يقولوا لي ان سمان في رمضان بيان سور سمان باسكو تو راك تاكل ديجا قبل راك تاكل سي با نورمال ناكلو بلوس دو كالوري في رمضان. اي بور بور revenir انا في سا باسكو هاد لا رمارك تاع رمضان انا ثاني كانت صرا لي كو جو نزيد نسمان في رمضان جو مي دي او او ما جو مانيش ناكل نورمالمون مي ابري جو مون كونت بلي راني ناكل اكثر من الوقت نتاع الفطر. سي با نورمال سي با لوجيك وي وي سي با لوجيك دوك نحكوا عليها باسكو عندنا الوقت انا نحكي لك اوكي انا في سا dernière question تاع نفيسا فوالا باسكو مازال تسمع فينا فوالا سي بارابور لو سيترون ولي زوبرجين و لا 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 وي شوفوا انا جو ديغي توجور نعاود نكررها ونرجعها يا با ان اليمون ميراكل. Ça aide à la digestion, ça améliore la qualité de notre digestion, ça, ça apporte des vitamines, ouais, et tout. Ça aide à aider à réduire le poids. Là, on ne peut pas. D'accord. Genre, on mange des tacos, on mange du citron ou du habchien. Impossible. Parce que avec bon, logique. Pour les arabophones aussi, les hommes chouïen, parce que l'information. Non, je suis d'accord. On mange du karas. Non, tu as le pizza, mais tu as le karas. ولا تروح تقول لي يعني نشرب هذيك الكاشيه ولا لا تعاونك وي تقدر تعاونك وي تما في حاجه ما نقدروش ما ناكلوش صحي ما نقدروش ما نديروش السبور ومن بعد كتقول لا اني نشيان كي نشرب الحب هذيك تعاونك وي تعاونك برك تعاونك بصح سي با سي با ميراكل il faut pas faut pas c'est pas miracle ça aide. D'accord. Ça va aider les gens. Quel un côté اللي بالك نيجليجيناه بزاف اللي هملناه بالك مؤخرا مش مؤخرا كان بروبليم تاع كاع الناس يقول لك انا اوكي راح نشيان حاب نشيان اوكي ندير ريجيم سي بيان مي انا ديجا نحبتك في الريجيم كمل مي تحرك بوج باسكو انا لا دانيير فوا كنت نحكي مع واحد وقال لي جونغ بيان افوار هذوك العضلات نتاع البطن لي ابدومين قال لي تو سي او سا ترافاي وين نخدموهم قلت له في لا كويزين. C'est normal que... Oui, parce qu'il ne faut pas manger n'importe quoi. C'est vrai, cool, c'est vrai, c'est vrai, c'est vrai. Mais aussi, il y a un point négligé à Bzaf, c'est le sport. Parce que la majorité, c'est vrai, il y a le régime, il y a les tarahoulettes. Là, je te dis ça parce que tarahoulettes... Oui, il y a les relâchements, exactement. Ouais, ouais. Chauffe, alors, déjà, à le sport, parce que qui tarde à le sport, premier argument, il y a le choix. Ouais. Est-ce que la PDG, n'est-ce que le choix? Non, d'accord, ok, mais il n'y a pas de souci. Mais il n'y a pas de choix. Ok, tu vas avec moi. اول حاجه نوض الصباح جو سي با تمشي عندك باطيمه تسكن في باطيمه ولا تسكن مع بيش هناك تسكن على تحكم لاسونسور اهبط ابي يطلع ابي وي هذه الاولى وي ثانيا الناس كلها عندها طوموبيل ها سيدي ساعه بقاري شويه بعيد امشي امشي تحكم البوس احكم قاش البوس باغ اكزومبل يحبس عندك باغ اكزومبل تيرمينوس وين خدمتك نتايا اهبط انا غير قبل امشي شويه وامشي شويه وي قاش في الخدمه باغ اكزومبل باه تروح عند الكوليك تاعك كان نجمع كل التليفون الو ولا واحد اتو نود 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 امشي نود امشي نود روح تحرك له علاش الناس بكري يزيد يفوزي اونتر كيمي بلوس دو سبور كو باسكو حنا وصلنا احنا تلمو الدنيا اي ديفوني فاسيل تلمو دركا احكم تاكسي احكم تروك يا سي تو الناس كلها عندها لا فاسيليتي واحد سي ما بيرسون في دي فوا نشوفوا الشمس مانيفيك الحال يهبلي تو تسخن يا ولدي كاري طوموبيل ولا انا ما نحكمش البوس نمشي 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 حتى كي نعيا نحكم البوس تاعي ونروح لداري نطلع ابي ندير ابي نقضي قضياتي ابي علاش باغ اكزومبل تلقاه انت من حانوت لحانوت يهز الطوموبيل وهو ستاسيونمون ما كانش ما كانش ويزيد يهز الطوموبيل ويقعد يتعارك باه يستاسيوني وعلاش سي فري اون فوا سا تو لي جور لماذا لماذا البلاصه البلاصه يمشي وما شايتو هذا مكان اون انتروديوي لاكتيفيتي سبورتيف اوكي نجيو للمراه راني في الدار وانا انا وانا انا وانا انا وانا واش داير روحك سمعي سهل الحال والله الميناج دو سبور وي والله والله العظيم جافو باسكو اونتر بارونتيز حضرتني واحد ليستوار يقول لك لي فام اللي ولا يجيهم كونسير دو سان دوكا باسكو هاد بوج با اسي قبل كي كانوا لي فام يديروا له لانج بيديهم كانوا يتحركوا يغسلوا كانوا يصبنوا اونتر بارونتيز دونك كان فيزي اسي ديفور وين سا يافي با دو بروبليم دونك اليوم يا ريان لا دركا فوالا لو ميناج هذاك سي اون اكتيفيتي يدخل دون لو كاب دون اكتيفيتي
هزي الزرابه ونفضيه هذاك سي با دو سبور مسخر بيه السياق هذاك كامل ما ملعجين كسره نخبز الكسره مش بالبيتخان بصح انا بيرسونيلمون نحب اليدين تبرد على القلب هاك تخرج تضرب هذيك العجينه عندك لي نير واحد عندك الكاكا من بعدك شغل درتي سبور وفاجيتي على قلبك ونحيتي الغش تاعك واحد تو بعدا كيما نفسك كنقول لها المورال تاعي تي با بون انا سي كيك شوز دو تري امبورطون دون لو مونجي سان يا لو فيفر سان انتنا لكن تقعد كل مره تعبي مخك بمشاكل والله شي ما يستاهل في الدنيا هذه ابار الصحه تاعنا شي ما يستاهل اون فون بارلي باسكو هذا لو كوتي ماشي ان نيجليجي لي تري امبورطون لو كوتي بسيشيك في الصحه تاعنا دونك توجور الصحه النفسيه عندها علاقه مع الصحه النفسيه باسكو دائما نقولوا بلي نقولوا العقل السليم في الجسم السليم اكزاكتومون اون توندونس هكا كوم نقولوا اني نسيباري الحوايج زعما الماكله سبور اي ورقاد رقد سي تري امبورطون السومي لازم كلش الوغ وعلاش لازم ناكلو اكل صحي ديجا وعلاش ما لازمش ناكل اكل صحي نو سي سي كونتر علاش لازم ناكل اكل صحي لا ان فيت نو سي تري تري سام سي باسيك كيما جي اكسبليكي توت الور اللي عنده ان كابيتال سونتي يفو انفستير علاش يعني نشري المرض الروحي علاش ما ناكلش مليح ومن بعديك باسكو كون برك تريماركي باغ اكزومبل لوبيزيتي بكري اللي هكا كيما في لي زونفون اي تو من داك هكا تلقى ان انفون اوبيز اي تو اور كو دركا لو تو دوبيزيتي اه وي لو تو دوبيزيتي ا اوغمونتي دون مانيير فيلغورانت يعني لوبيزيتي ماشي مانيير سبيكتاكولير اه فريمون دركا ماشي ويزيد هادي اللي اول حاجه ومش غير بارابور تما الناس يزاسوسي الاكل الصحي غير بارابور او فيت نشيان ولا نسمان اي تو سي با كو سا لا سي فريمون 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 سي نخمم دابور على صحتي وي نخمم مع صحتي نخمم مع جو مي بروتيج دي مالادي نحمي روحي من الامراض كيما باغ اكزومبل لو ديابيت لي مالادي كارديو فاسكولير نحمي روحي من بعد الشر السلطات نيفيتي الحوايج هذوما اي تو حتى اللي كان بعيد الشر العبد يطيح ويمرض سي با كيما عبد مربي روحو على اون اليمونتاسيون سان يعني موالف روحو من نهار الاول ياكل صحي كيما واحد اللي مش موالف شي با دوكا يكون واحد مثلا موالف يشرب قرعه تاع اون بواسون غازوز في النهار D'accord. Automatiquement, quitte tabs hello, hit choka. Oui. Donc même le corps il va réagir. Il est déjà psychologiquement il va. Non. C'est d'abord pour investir le capital santé تاعنا حنا. D'accord. كاين بزاف ناس راهم يسمعوا فينا اللي بون الناس بالك ما يهتموش بزاف بالتغذيه ياكلوا اللي جات مهم يشبعوا تو اي سون فود. ودوك راهم يسمعوا فينا في الراديو يقولوا وي داكور الدكتوره تبان تعرف واش تقول عندها الصحي تو الاكل صحي. دونك لا كيستيون لا بروميير كيستيون اللي حيقولها ديجا حيقول واش هو واش هو الاكل الصحي واش هو الاكل الصحي فوالا الوغ دونك نقول لك كل شيء يقدر يكون صحي داكور دركا مي يفودرا سافوار فير لو بون شوا داكور مثلا عندنا باغ اكزومبل الخضر والفواكه ما كان له نهضروا عليه دوك باينين هذوك ايتو ناخذوا ناكلوا فيه بيتيت بارونتيز ا جماعه كيما ديابيتيك ولا حاجه يا دي فري كو ميم كون فوا ايفيتي باردون جماعه مش راح تاكل الاخر كيلو تاع عنب في الليل ها سي باينه سامحني ومن بعديك تجي تقول لي والديابيت تاعي مش وراك وانا ما ناكل والو وهذه تانا عادي تانا بوزي لي لا كيستيون هذه بوزي لا كيستيون الناس كلها كي تهضر معايا يقول لك ما ناكل والو وي ما ناكل والو انا ما ناكل والو انا جامي ما ناكل والو خفيف ما ناكل والو نقول لهم اوكي ديما انا واش نقول لهم قبل ما تبداو اي حاجه قبل ما تبدلوا النمط تاعكم تاع الماكله تاعكم ياتو هزوا ورقه وستيلو واكتبوا صح بلا شي ما تكذبوا واش تاكلوا في النهار اوكي بلا ما تكذب ما تنساوش هذاك الساندويتش هذاك اكتب كلش ولا الكاطو هذاك اللي كليتيه كي خرجتي من الخدمه ولا كي ريكوبيريتي الاولاد وشحال من مغرف سكر دير في القهوه وهذاك المغرف والصحن هذاك تاع الاولاد اللي ما حبوش يكملوه كملتيه والشوكولا هذاك اللي كي جيتي ترقد هزيتي كليتيه فهمتي لا ناكلو نكونوا صراحه مع بعضنا اكزاكتومون باسكو لا فان لو تقول من بعد اكزاكتومون فوالا اكزاكتومون دونك بور ريفينير على لا كيسيون سي كوا مونجي سينمون دونك دابور سي دو لازمنا ناكلو الخضر والفواكه هذه مفروغ منها اي تو بارابور دركا للسكر السكر نو اون ا كومبري بلي السكر سي ان انمي تاع لا سونتي تاعنا حنايا داكور يفو با الوغ نتا تقول لي فو با انا نقول لكم يفو ايفيتي على قد ما نقدر
D'accord. D'accord. مش راح نجيكم انا مش راح واحد باسكو لا اون بارل دو سكر كريستاليزي بالعربيه السكر المبلور الابيض تاعنا احنا اللي بدنا نسكروا به هذاك ايتو سي ايفيتي فهمتيني والناس كل يقول لك انا باغ اكزومبل القهوه دي ما نقدرش نشربها باش هي سكر سهله الحال شتي باغ اكزومبل انت اليوم قاشي مثلا عندك زوج كعبات سكر في القهوه في القهوه اوكي داكوغ السمانه الاولى تما كي صرحنا بعضنا فهمنا بلي عندنا زوج كعبات سكر في القهوه داكوغ اوكي سمانتين اللي وراها راح تولي كعبه ونص نقص سمانتين عطيتك سمانتين فهمت نزيدك سمانتين تولي كعبه داكوغ زيدك سمانتين نص زيدك سمانتين يتنحى بلاش وي وي C'est ce que j'ai fait d'ailleurs. Donc, vous savez, Anna Al-Karam, l'expérience de Dirta. On ne connaissait pas, j'avais pas de voilà. L'expérience de Dirta et ça marche. Donc, je prends mon café sans sucre. Voilà, sans sucre. Et j'appuie toujours à la sucre, mais Adna Al-Wart, on va en parler. La sucre, j'oublie pas, j'oublie rien. T'inquiète, t'inquiète, j'oublie rien. Donc, Rana, Hkina, elle a où je nous vois l'akil sahi. Donc, Mazal, pas encore. J'aimerais bien savoir, vas-y, dis-moi. Parce que quand on a un sou'el, si on va l'enchaîner juste après, ben chaque fois, je vais te couper, je vais te laisser tout le monde à la fois. C'est que, on a un peu de savoir ce qu'est le sahi, et aussi on a un peu de savoir comment on a un peu de savoir le sahi, et on a un peu de savoir le sahi, et on a un peu de savoir le sahi. On va éviter junk food. Ok. Ok. Allez, on t'écoute. On va éviter le sahi. On vous écoute. Alors, donc le sahi, comme je vous disais, donc le sahi, le sucre, on va l'éviter. Ce qui est un des choses, par exemple, c'est, comme je vous disais, le farine à la baïda. وي داكور زعما لازمنا ماذا بينا كي نخدمو نخدمو باغ اكزومبل بفرينه تاع القمح الكامل داكور اوكي ميم سي انا دركا عدت جو مودير لي بروبوتين زعما عدت شويه هكا وتكون فاهمك علاش خاطركش القمح زعما كيقولوا فرينه القمح الكامل القمح تاعنا كامل الكعبه تاع القمح تترحى بها بالنخاله تاعها اوكي وعلاش نحوسوا على النخاله باسكو هي اللي فيها لي مينيرو هي اللي فيها الفايده هي اللي فيها سي بور سا كنحوسوا على النخاله اللي فيها لي فيبر تاعنا حنا كي نوز انتريس دو نوتر اليمونطاسيون سي بور سا كنحوسوا على النخال داكور سوف كو المشكل تاعنا حنايا سي كو لي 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 كي كي دوكا كي الزرع تاعنا حنايا اي تو دونك يا دي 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 بيستيسيد يا دي دو لونغري كي يوتيليزي وكلش كيس كي فا سباسي راح ي فا سو كونسونتري في لا لا يعني لا بارتي لا بلوز اكسترن تاع حبه القمح واللي هي داكور النخاله وي فوالا داكور دونك لكن عندكم قمح بيو كامل بيو سي بون سي بيان درت لافير خلاص صاي سي بون سي بون اي تو لكن ما عندكش اي بان ان مانيير جينيرال جو فو كونساي دالي فيغ القمح الكامل سي من داك هكايا حاب دير ان كاتو افيك دو لا فارين بلونش ولا حاجه معليش سي با غراف خير الامور اوسطها داكور داكور دونك سي فريمون خير الامور اوسطها مي جو بونس كو لي زاغريكولتور تاعنا بداو هكا بشويه بشويه اي سون ماشيين ويروحوا فيغ اون اغريكولتور بيو كي نو بروتيج باسكو لو بوت تاعنا حنايا ديما سي نخمو على صحتنا داكور سي ديما نخمو على صحتنا دونك هذه اول حاجه دوكا نحكيو على الزيوتات داكور داكور دوكا حنا لازمنا نروحو فيغ دي زاسيد غرا انساتوري اللي نقدروا نلقاوهم زيت احسن زيت لينا حنا اللي نحنا اللي هو زيت زيتون فرنسا يعطيك الصحة فوالا زيت زيتون انت بانيكي يا زيت زيتون تاع البلاد اكزاكت نو باسكو كي قلتي دون ديسكوت لا بون ريبونس لا بون ريبونس سي كو كنخمم في واحد الماركة تاع زيت جي فاي لوغ فيغ دو لا بوب غراتويتمون سيغ لا راديو دونك فوالا جو مسوي دي نو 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 فو با دير سا فو با دير سا الوغ زيت زيتون داكور زيت زيتون تاعنا حنا داكور سي اكسيلون بور لا سونتي تاعنا حنا الحين راح نتفاداو لي فريتور D'accord. D'accord. L'huile de tournesol tana, elle est bien. Parce que le mouchkel taha, c'est qu'elle a été tellement raffinée. Yani tellement... Genre la takararat, on va dire, ou la ta'audit, ou la traité tellement voilà. Had, koulush, que du coup, le fayda taha... Rahat. Ça m'a fait l'état l'asli. Le brut. L'état taha brut. Mais nous, d'une manière générale, on va faire le qali. D'accord. D'accord. On va faire le qali. Ou on va essayer de faire le zit. Donc, l'autre question... qui t'imche. On va attendre les questions réponses. Donc ça y est, c'est bon, خلاص. Allez, vas-y, dis-moi. Donc c'est en fait c'est que il faut éviter que zit zitouna تاعنا حنا تتحرك. Ah oui, oui. La température تاعها faut pas تطلع. لكن تحرقت au contraire. راح تولي مضره للصحه. ترمي اللي تنفع. Voilà. وحنا c'est pas l'objectif تاعنا حنا. يعني قلت لكم l'objectif تاعنا c'est صحتنا. Donc qu'est-ce qu'on va faire? On va essayer par exemple واحد يقلي البرمه تاعو, il va mettre un fond d'eau. On va dire qu'il y a des zitounes à terre. Comme ça, elle ne va pas monter en température, mais elle ne va pas bouger. Ou alors,
كاريمون العبد يقلي بالماء ايتو على لا فان ديد لو فيلي هذاك تاع زيت الزيتون داكور سي كول سا سي ترو بون سي اون بارل اون بارل اون ريسوا دي ميساج تاع دي اوديتور ولا الناس اللي يسمعونا فوالا دو بارتو اي ميكري في انستغرام ابوك واحد مش قال لي جام بيان هاد لا كيسيون قال لي سقسي الدكتوره سي بو بلي هذا اسمه عبد الجليل المسعي قال لك سقسي الدكتوره واش نقدروا ناكلوا اكل ماشي صحي ماشي صحي والكور تاعنا ما يصالو والو Mais ça, ça dépend de ton métabolisme. Mais Kenna, c'est vrai, parce qu'ils ont un métabolisme. Mais ils se mangent. Ah voilà, c'est moi. Mais ils se mangent. Non, mais avec l'âge, ça va plus être le cas. Ah ouais, ouais. Ça va aller tout. C'est vrai qu'il y a des métabolismes. Il y a des métabolismes, t'as Nes, qui gardent des ordres extrêmement orgueilleux, machin et tout. C'est généralement des personnes qui sont anxiogènes et tout. Ils mangent le jib. مي انكرويبل تصدق وانت كنت تشمها الماكله تاعو هذيك تسمن وانت باسكو اون ني با توس ايغو دوفون لا ناتور سي فريمون يقول لك كيما يقول ماما تقول لي علاش كاين الناس يشموا يسمنوا وكاين واحد اللي ياكل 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 ما يسمنش تو سامبلومون باسكو سا ديبون دو ميتابوليزم دو شاكا كاين اللي ياكل واش يحب ما يسمنش مي سا فو با دير كي ني با اون تران دو نوير ا سا سونتي Ah ça c'est cool. Ah, هذه ال. Il faut pas. Oui. D'accord, ok. Donc je réponds à ta question. Oui. Manger n'est-ce pas ou pas cher? Ou pas cher. Classe, ok. Ok. Dis-moi. Avec un plat économique, familial, pas cher. L'adès. Ah oui. L'adès. En plus, tout le monde peut faire l'adès. Y a ni ma chasse que la baguette magique va se faire. La hourali. Oui. C'est moins cher. Exactement. Donc c'est bon, vous n'avez plus de raison en tout cas. Oui, mais tu sais que Kane Bzef Nas, ils m'écrivent sur les messages, j'ai hâte de savoir. Mais donc, par téléphone. Classe. Elle veut la réponse, mais genre de vive voix. Classe. Abir. Allo, oui, salam alaikum, Amin. Mais salam alaikum, Abir, où est-ce بون عندي واحد السؤال وي تفضلي عندي باينه بلي السمونيه باينه اليوم كاع حنا يعطيوك على السمونيه وتقول لك احنا جبنا كالي باش ريبوندي على هذا الشيء الي دي معابر قولي لها اي معاك عندي شويه يعني شو حمزه ايدام من جهه البطن على بالك اوكي وعندي شويه يعني الحب في وجهي ما على باليش اسك هذا متعلق يعني بالاكل ولا ما على باليش انايا اها كوا انكور زيدي قولي كلش فرغي قلبك فرغي قلبك قولي كل استماع هذا ما كان جاوبني في اسرع وقت ولا ندعي لك بالعذاب الالي تاعي هذه عبير جست ريست برونشي معانا باش تسمعي لا ريبونس ما تروحيش هكذا اوكي عارفه وين تسمعينا في لابليكاسيون تاع جو راديو ولا في www.jo.radio راكي تسمعي في لا ريبونس اوكي اه يا ريحي معنا هكذا باش تسمعي لا ريبونس في اقرب وقت وما تدعيش علينا شكرا عبير تحيه لك وتحيه لكاع الناس تي بازا الوغ اون روفيان لوش وي لا كيسيون تاع عبير على بول فيرسون شويه باسكو انا شافي هذا البروبليم تاع الحبه صح في مومون بون اختنا سا بو افوار يكون لوريجين تاعو تاع الهرمونات داكور دونك هذيك الهرمونات سا سي ان اوتر سوجي دو سا ديفير من راجل لمراه ثاني ماشان اي تو هذه حكايه اخرى داكور اوكي دركا سا بو تانا اتر العجل الماكله اللي رانا ناكلوها
رماركاهاش في روحك تري سامبلومون. انا نرماكيتها في روحي، لكن باغ اكزومبل اليومين نجيبها ما ناكلش مليح وناكل برا واحد ايتو يبدا ينوض لي الحب في وجهي. وي دونك لي بون دي فيت في الكور. وي حبس ما تاكلش واحد، اشرب الماء. نقول لك لو سامبل فات برك كي تشرب اترتين تاع ماء في النهار تشوف لابو تاعك كيما تولي. لو طان تاعك ما هي يولي انكرويابل، لا فون دو طان لا حتى شي. دونك امبيكابل. بصح يفو مونجي سانمون، اي ثاني لازم ترقد بيان. ترقد بيان وتشرب ياسر الماء. اكزاكتومون. سي فريمون واحد. دونك وي سا بو افواغ ان رابور باغابوغ ا لاليمونتاسيون. دوكا لا دوزيام كيسيون تاع عباس سي باغابوغ قلت لك الشحمه تاعي جايه في الكرش. اون فيت لازم نفهموا ديجا ا لا باز بلي كل انسان وين راح تجيه لا لاغريس تاعو هو داكور. كيما الرجال سي بوكو بلوس على سافا لي فيغ لو فونت، مي حنايا لي فام سافا فيغ لي اونش ماشان اي تولي. بصح بيان سور تجينا تانا في الكرش. شوف هي ديك البلاصه هذيك اللي تلمت فيها فوالا اي تو هذيك سافا توجور لا ريبونس فا اتر تري سامبل سي فريمون فير لاخر دو سبور الرياضه. فريمون الرياضه. وكي نقول لك الرياضه باسكو الناس يفهموها الكرش يطيح عليها غير بدوا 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 نو ما كانش سي لا توتاليتي تاع لي زيكزيرسيس فهمتيني. داكور. كاين دي زيكزيرسيس تخدم الفوق سي اون تخا دو سوليسيتي الكرش تاعك انت فهمتيني. وي دونك يفو با باغ اكزومبل دي فوا جو فوا تشالنج 60 سكوات ولا 100 سكوات باغ جور ولا تخيك ماش علاش تخدم. سي با نورمال تخدم باغ اكزومبل غير سي با نورمال تخدم غير اون سول بارتي من لو كور تاعك انت باسكو سي سانكرونيزي اون فادير الكور تاعنا جاي في تناسق. تسمى كل ما تخدم بارتي الاخرى كيما يا دي سبورتيف تاعنا يا دي سام يخدم لك كان لو اوديو كور. وي وتلقى من التحت نو لازم العبد يكون لوجيك في اي حاجه نديروها خير الامور اوسطها ما يكونش راديكال. لازم يكون تناسق، لازم تكون يعني مخمم لوجيكمون. مش راح نخدم كان كرشي وبعديك والكامل لو كور هذاك يا غلاشمون وحدات نو يفو فريمون ترافايي دو مانيير هوموجين جينيرال بور افوار افوار هذاك لو ريزولتا اوبتيمال. وي اون لوبتيان اي اون لوبتيان افاك اون برونشي معاك الناس دوكا يا دي ميساج ديز واش رايك في الكيناج. Alors, le guinage, c'est un excellent exercice. علاش؟ Parce que ça travaille les muscles en profondeur. Ah, ok. Parce que بكري كنا طايحين. سمعوا سمعوا. Parce que بكري كنا طايحين عليها لازم دير الاخر 1h30 de fitness ولا ماشان et tout et tout. D'accord. Non, avec l'évolution تاع la science تاعنا وكل شيء, فهمنا بلي نقدروا نديروا une séance تاع نص ساعة مثلا qui sont très concentrées. D'accord. Où on obtient les mêmes résultats, voire de meilleurs résultats. D'accord. Ce qui est bien le gainage HD, c'est d'abord c'est un exercice qui est très difficile. Oui. أول حاجة. دernière حاجة من بدأوش أن الحاجة تاني اللي ما نفهمهاش كيف التشالنج هادو ما يتو. الإنسان يكون أفرو. par exemple قاعد يتفرج في التلفزيون. ينوض يروح يدير الجيناج. direct. mais non c'est un exercice صح qui est complet qui sollicite tout le corps. ما تقدرش أنت يا هكا أفرو كي ما كي الطوموبيل شغل ترتق. تتعقب ديريكتومون بسم الله الرحمن الرحيم. نو ان بوتيت ايشوفمون فهمتي بور نو با فير دو بليسيور واحد ميم با في الدار حرك روحك ماشي بشويه بشويه. اي اون بو فير لو غيناج وي باسكو اون بلوس سكي بيان في لو غيناج باسكو مشو تمرين لي اللي فا كومون ديراج مش راه يفا با يافوار هذيك on va pas يعني aller sur les muscles sur les os تاعنا حنايا on va pas les traumatiser. Oui. par exemple كيما الجري ماشان et tout ça reste quand même انا j'adore courir بصح كيما كلنا في لا فامي on a des genoux c'est pas ça donc ça traumatise nos genoux. Le courir c'est courir le courir صباح ولا العشيه déjà parce que كاين نقول لك ça diffère وين تلقى وقتك. OK انا حنقول لك وين تلقى وقتك وين تلقى وقتك باسكو okay. باسكو اللي يقول لك لكن نقول لك الصباح تقول لي انا ما نوضش الصباح لكن نقول لك العشاء تقول لي انا خدام العشاء وين تلقى وقتك. اي تو سي باسكو كاين اللي يخمو كاين اللي يخمو تاع تاني الكورده مي بون كونسيرنون لي جامب كاين اللي عندهم بروبليم تاع لي جامب دونك فوالا باسكو تاني لو بوا. شوفوا قبل ما كنت ريماركي على شاك فوا كي تجيو تروحوا لا سال دو سبور ما يقول لكم ديروا ان سيرتيفيكا جماعه كلنا عيط لواحد الكوزان تاعو كتب لي سيرتيفيكا انا درناها كل ما نكذبوش على روحنا صح ولا بصح يفو فريمون vraiment vraiment aller faire la consultation entre le médecin pour qu'on soit apte parce que on va dire مؤهلين. Non ça voilà. il faut vraiment éviter العبد يدير شك كان n'importe quoi ou لكن عندك مشكل par exemple يقول لك تقدر دير par exemple les exercices avec machin ولا عندك par exemple je sais pas un problème de hernie dernier ولا ما بيش اي مشكل هكا كان انت تروح تحكي مع الكوتش تاعك قالش فوالا انا عندي المشكل هذاك ايتو هو وقاري او قاري سي نورمال واحد ايتو دونك راح يقول لك سوا توي فيت ولا باغ اكزومبل راح يمد لك تمارين واحد اخر كي اون التيرناتيف ا لوتر اكزرسيس دونك يكون حل بديل لهذاك الاكزرسيس اللي انت ما تقدرش دير اكزاكتومون داكور
كونسيرنون كنا نحكيو من قبل على الماء بور لا بو اي تو مي جو بونس كو كاين مواد غذائيه اللي اون فادير صحيه اللي ما لازمش نستغناو عليها بتاتا. واش منها واش واش هي لا ليست اللي تقدر تعطيها لنا كالي اليوم باش ليست واين ليست جامري بيان انا افوار اون ليست ما نقول لك حاجه تولي فري تولي فريز ليغوم ان فيت نقول لك حاجه 5 فروي 4 ليغوم ولا 5 ليغوم ان فيت تكون فاهمك حاجه ربي سبحانه كدار الدنيا هادي سي فريمون شوف باغ اكزومبل ان اكيليبر كوا توازن دونك نعطيك ان اكزومبل تري سامبل و تكتب معايا لا لوجيك شوف في الشتاء ديما رانا غريبي ماشان اي تو اي تو واش نسحقو نسحقو لا فيتامين سي سي لا سيزون تاع واش سي لا سيزون تاع الاخر تاع التشينا تاعنا حنا البرتقال سي لا سيزون تاع ربي سبحانه افي كو لي زورونج واحد ايتو لا لا الواحد لا سيزون تاعهم في الشتاء وقت نسحقوهم هما كونط اوني غريبي فهمتي في الصيف مثلا اوني او كونترير ديزيدراتي ديما رانا عطشانين ماشان ايتو ايتو ربي نعرقوا بزاف في الصيف ربي سبحانه الا في كو لا سيزون هذيك كوريسبون الدلاع والبطيخ ايتو سي با سي با سي با سي با كيما الدلاع سي با فري كالوريك خلاص مي سي ان فري كي فا ابورتي بوكو دو Oui. Pour désaltérer. Yani شوف الدنيا كيف ما دونك دير اون ليست هكا نو العبد يفو سويفر لا ناتور انا نقول انا نحب نروح نقضي على الخضار تاعي ونتبع واش عنده سما نفهم من هذه الهضره لازم ناكلوا لي فخوي ولا لي ليغوم في وقتهم ديجا مادابيك دو سيزون مادابيك دو سيزون الوغ لكن عندك لو لوكس لي باغ اكزومبل تعرف واحد لي يعني ان اغريكولتور اي تو تقدر يجيب لك يعني من لا سوق المصدر يتهلا فيك سي بون عندك سي بون تاع تو غاني فهمتي اي جو سوي كونتر justement ce que je voulais te dire je suis contre le fait d'attaquer un groupe d'aliments par exemple quand ils disent que je mange les protéines machin et tout on a dit par exemple نقص مثلا les protéines on n'est pas obligé de manger des protéines tous les jours بكري nos parents ils mangeaient pas des enfin nos parents nos grands-parents OK et tout mais كلش لحم كل يوم machin et tout et ils étaient en excellente santé donc احنا طلعنا في une surenchère les لحم matin midi et soir Oui, oui, oui. Pas obligé de l'offre. Ou même le juge m'a dit comme qui te chérie ou machin. Qui me dit que je préfère encore que nous fassions le ham ou on achète de la viande de qualité. Je dis que les tchouf ou barra. Voilà. Et bien, il est bon pour la santé. Parce que je ne fais pas de choses. Je dis que quand elle est stressée, elle te fait des hormones. C'est normal. D'accord. Ou sans parler des antibiotiques qu'on lui donne et sans parler. J'en parle même pas. Donc, elle est Oui. C'est pour ça. J'ai vu un reportage en Hollande, en Hollande, un homme traite bien les vaches. Oui. باش يعطوهم هذاك الحليب يجي بيان دونك دوك الابقار ما يمديهم ديكولي هكذا بالورد ويوكلوهم يدير لهم لا ميوزيك وي اكزاكتومون بليس اون لا كاريس هكذا مامي وي وي باش دونك سي لا ميم شوز مع الدجاج مع هرمونات مي شاك انيمال من الكبش تاعنا البقره الواحد الناس الكل تفرز هرمونات دونك تستريسها ومن بعد كتروح تاكلها هذاك كامل وجاي عندك Aïe, tu sais, qu'il y a une naisse, parce que là, parce que les gens, tu sais, qu'ils sont drôles, ils donnent à gauche, à droite, et parfois je reçois des messages, je suis à jour, ça me fait rire, mais j'aimerais bien partager chez Mag, c'est qu'il y a une naisse, c'est qu'il y a Amin. C'est bien, on a un bâche de nox ou bâche de chiano, c'est cool. Mais on a un bâche de chien. بصح ماشي يسمن تشوف مي بروند دو بوا مي هيلتي بصح كاين الناس اللي تدي الادويه هذيك اللي تسمن كاين يبلعوا نيمبورت كوا دونك انا جيمري بيان كون بارل على دوك الادويه اللي تسمن واش المدى تاع الخطوره نتاعها على الصحه تاعنا est-ce qu'il faut l'éviter ou la bien de temps en temps est-ce que ça aide لا لا il faut éviter doit parce que هذا كاين نحكي على ادويه ني داكور لي ميديكامون هادوما مش الدور تاعهم تزيد في الوزن تاعك داكور سا سا دوا قاعد تشرب في دوا اللي خاطئك وانت ما عندك حتى مشكل صحي وانت قاعد تشرب في دوا خاطئك وي غونفلا تغونفلا جامبيان ليكسبريسيون تغونفلا وي مي انت مهبول Donc il faut mais pas. Mais, bon. Mais des fois j'entends des histoires. Mais je crois en tant que pharmacienne, par exemple les gourdes que ben chien ne chope doit à les diabétiques. Mais boule. تشرب دواء ما نشرب ما تشربش دواء هذاك دواء فوالا كيكون دواء يكون دواء
فوالا انت ما عندكش الدواء ما تشربش الدواء اخويا تقدر بزامبلوم الوغ تو حاب تسمن تقدر تسمن اي دون مانيير انتيليجونت ويعني لوجيك اي تو تاكل صحي دركا كيما كنا قلنا بكري باه واش اسمه باه نشيانو نقصوا في عدد لي كالوري اون فادير لي كالوري نقصوا السكر نقصوا الجلوتين الكربوهيدرات والحريرات السعرات السعرات الحراريه هذيك اللي حبيبي مفركد عليها السعرات الحراريه فوالا ايتو سي لا ميم شوز بصراحه تزيد بيهم والناس هذوما جينيرالمون يقول لك بصح اني جي با دابيتي جي با دابيتي جي با دابيتي مانيش ناكل وي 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 دوكا كي دي شوز ناتشورال اللي نقدروا نديروهم فهمتيني اول حاجه سي كو او ليو باغ اكزومبل قال الناس هذوما جينيرالمون ياكلوا اون سول فوا باغ جور راح تزيد في لو نومبر دو روبا تاع ميم سي اون بوتيت كونتيتي داكور مثلا انت على العشاء مش مفطرش باي حاجه ولا ما تاكل اي حاجه cool. على العشاء دخل كعبه بنانه آه وي فهمتي ماشي ساندويتش تاع كاكا تاع لا لا ولا لا لا نو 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 باغ اكزومبل ولا تدير باغ اكزومبل هكا هكا اون ترونش دو بان كومبلي دير فيها دو بور دو كاكاويت لو بور دو كاكاويت راك تقدر تخدمو انت وحدك في الدار فهمتي وشي كنت حاب نسقسيك على واحد لو بوان تاع لو بان كومبلي وي تو فوا ولا لو بان دومي كما ندي كاين بان دومي نو كاين بان دومي هذاك اسكو كي نطيبوه صحي ماشي صحي باسكو بارفو انا نطيبو ما نقدرش ناكلو هكذاك لو غو تاعو لي با فريمون ديليسيو لو غريي اي لو بان غريي لكن حركتيه لكن حركتيه ما هي لا يفو ايفيتي يفو يفو ايفيتي تحرق الماكلة سي توكسيك لا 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 فو ايفيتي سي توكسيك فو ايفيتي واحد تحرق الماكلة فو ديما ايفيتي نروحو اون سور كويسون فهمتي باغ اكزومبل كيما الشوا انا سي ا ايفيتي اه سي ا ايفيتي باسكو قاعد تحرق Ouais ouais ouais. Tu t'arrêtes de faire le mec là et tout. Il faut vraiment éviter. Oh, il y a واحد je pense fan تاع شوا, je pense pas chez toi avec du tout. Oula. Mohamed, ça a fait la bonne. Mohamed مساء النور. مساء الخير عليكم, السلام عليكم. واش راك محمد؟ السلام. صباح خويا لاباس. الحمد لله يا خويا نورتنا بالاتصال تاعك, صافي بليزير. كيفك؟ تعنوش. الحمد لله محمد من ام بواقي, سي سا. وي. الله يبارك. يا خويا مرحبا بكم, مرحبا بكاع الناس ام بواقي. الله يبارك فيك, ربي يحفظكم وربي يعزكم ان شاء الله. الله يبارك فيك. انا قالوا لي محمد عنده 27 سنه, دونك جيماجين واش راك كالي فات 27 سنه, واش كنت تاكل هيلتي ولا كنت تخلط برك؟ عندك شفونس, عندك فكره ياك على الانفيتي تاعنا اليوم, موضوع اليوم ياك محمد؟ صح عندي فكره سي فري, وحبيت نسال على شويه الى على باش انا شويه بودي بيلدر نونتريني كامل الاجسام, دونك لازم نسال شويه على المجال هذا. خيرت لا ميور راديو ولا ميور بيرسون اللي تريبوندي لك اليوم؟ يلا تفضل راه. دونك مساء الخير على اخت فياس. مساء الخير, تفضل خويا. حبيت نسالك سؤال, حنايا تقريبا حاليا معظم الشباب يمارسوا بودي بيلدينغ, لكن بكثره صالات كمال الاجسام كسروا لي كوتش, وكل كوتش يعطيك نصائح. زي سؤالي, هل يمكن بناء جسم رياضي وتضخيم العضله بالنظام الغذائي وحده, او ولازم عليك انك تعتمد على المكملات الغذائيه؟ وفي نفس الوقت, هل المكملات الغذائيه عندها تاثير سلبي على الجسم, ممكن ياثر على الجسم سلبيا؟ داكور اوكي محمد, ان بوين ان بوين باش من المكملات الغذائيه كاين دو تيب, اسكو راك تحكي على الميغا ماس وهذوك تاع لا سال دو سبور؟ سي سا سي سا وي هذوك هما, باسكو كاين وحدين ناس ملاح اللي يبيعوهم في لا فارماسي هذوك تشوف ياك دكتور انا من اه وي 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 فوالا. دونك راك تحكي على اللي يطلعوا لا ماس وداك الشيء, ماس ميسكولير وداك الشيء ياك, صح؟ يستعملوهم لي بودي بيلدر للتضخيم. واصلت الفكره عزيز. اوكي اوكي محمد سي بون. اوكي دونك شكرا محمد, غيست برونشي معنا, راك تسمعنا؟ وي وي بيان سور. قول لي اسكو بقى لك سؤال؟ بروفيتي لوكازيون. عندي سؤال واحد اخر. يا تفضل يا خويا, قلنا كلش اليوم يلا. عندك تخطيط الدوباج, هل الاباري تيستوستيرون هذه اللي راهي مؤخرا ولات تدور شويه في ليصال عندها سمعت بلي عندها خطر كبير على الجسم, واش رايك في الدوباج؟ اعطينا رايك فيها. هل في الامكان الانسان يدوبي العضله تاعو باش يتضخم اكثر؟ هل فيها خطر على الجسم؟ هل ممكن هذا يدي الموت؟ وهذا ما كان هذا ما كان سي بون سور. كملت لك الجعبه خويا والكاس الاسئله خلاص هاك سير. هذا ما كان هز عرانا في مرحله التضخيم. شكرا محمد, تحيه لك وتحيه لكاع الناس ام بواقي. ريح معنا باش تسمع لا ريبونس. بارك الله فيكم. شكرا عزيزي, امسيه مباركه.
Alors, docteur, dis-nous. Dis-moi tout. المكملات الغذائية. دونك الوغ ديجا لا بروميير لا بروميير بارتي تاع السؤال تاع خونا محمد هو اسكو نقدروا نديروا لي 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 ان فيت لو كور تاع البودي بيلدر هذاك بلا شي مكملات غذائية. جو بونس كو الوغ اكطويل مع لي زيكزارسيس اللي كاين ولي كوتش اللي كاينين وكيفاش سي سون كالي وراهم قارين في الدومين هذاك جو بونس كو لارجمون سي تري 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 فيزابل. هذه هذه اي سورتو كونت اون اكومباني دان ريجيم اليمونتير sain, bien sûr que قادر تكون. Bien sûr que قادر تكون. Donc c'est une question de quantité. Et où est-ce qu'il y a, alors, où est-ce qu'il y a les coachs sportifs, facile, où est-ce qu'il y a des nutritionnistes. Parce que généralement, les bodybuilders, je ne sais pas. Le bodybuilding, c'est un sport. Donc, les besoins ou les htiajets. Bodybuilding, c'est un sport. Voilà, exactement. La Kamel Hsam. Voilà. Les besoins ou les htiajets, c'est pas les mêmes. Donc, le nutritionniste, il va faire un stylo. يحسب له لي بوزوان تاعو هو ثاني ان تيست اللي نديروه تاع الدم باش يعرف لي كارونس كاين اوسي كاين واحد لو بيس بيرسون تاعنا سبيسيال راح يمد لك لا ماس اوسوز لا ماس غريسوز يمد لك الماء اللي عندك ايتو فهمتيني يحسب لك ايتو فهمتيني ويخرج لك فريمون واش تستحق واش لازمك تاكل في الصباح في الغداء في العشاء باسكو هما سي جو سي كسي سي اون ريغور سي تري ستريكت واحد ايتو ابخي بارابور المكملات الغذائيه الوغ كاين حيت دون لا كومبوزيسيون تاعهم اون فوا دير لي سوفت لاباس بصح كاين وحايد Je ne peux pas citer d'exemple parce que là, Rakafimouri, je n'en ai pas, mais qui sont vraiment, Yanni, c'est pas bon pour la santé. Oui, oui. C'est vraiment pas bon pour la santé. Ou Ijibou, des fois Ijibou, on a des produits, mais je veux dire bas de gamme, les mettre bas, le tema, le kharaj. Donc c'est encore plus dangereux. Et en plus, c'est vendu extrêmement cher et tout. Donc. انا sincèrement ننصحهم au lieu اللي تروح باسكو سي تري شير دوك لي برودوي مكملات غذائيه علاش ما تروحش مره عند النيوتريسيونيست يدير لك لو بيلون ويزيد يدير لك ان ريجيم تاعك انت شيز ان نيوتريسيونيست نعاود ونزيد هكا ونزيد نسوليني علاها باسكو انا سي غا باسكو دي فوا كل واحد وخدم لو كوتش سبورتيف سي لو سبور لو نوتريسيونيست سي الماكله واحد مختص في التغذيه مختص الواحد تاعو دونك انت تقول له ها واحد محتاج تاك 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 وهو راح يقول لك كوم لي سبورتيف على اترونجي نورمال لي كون سبورتيف كيما يخدموا اي تو سي لا ميم شوز ودوكا لا كونسلتاسيون عند لو نوتريسيونيست اللي عكس يعني تظهر لي لا كونسلتاسيون تاعو اللي موان شير كو المكملات الغذائيه كي سون فوندو جو فوند وي جو كونفيرم اون اي داكور دوكا بارابور للدوباج اون اي داكور كو اون اي داكور كو نو يعني انت مفروه منه هذايا سيك الحاجه اللي تغني سيك دي فوا تلقى دي جون اون بون سونتي يعني ما عنده حتى مشكل يدي الهلاك لروحه بيدو والحكايه كيفاش او فلان قال لي ولا سمعت ولا شفت واحد يجر عليه وهذا يجر على هذا لا ولا لا لازمنا نوعي ونزيدو نوعي مش راح تربحكم اونكوغ بيغ وزالي يبيغ شوف اغلى حاجه عندنا في الدنيا صحتنا لا راحت سي بون لا راحت سي بون روح يجري عليها روح يجري عليها اون بليس اون بليس هذا الكور هذا هو الكاروسري هو الماشين اللي انا عايشين فيها في هذه الحياه اذا راحت لك سي بون جو راك عايش به تشوف نو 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 وفريمون يعني كنت نشوف في لي سال هكا الناس ينصحوا ولا حاجه فريمون انصحوا في سبيل الله اخطيك الناس راكم تسمعوا فينا اخطيكم وميم سي فوز افي هكا دي جون هكا دوكا 16 17 اون اي سون انفلونس ابي يشوف الكارت على الاخر يقول ماذا بيا انا تانا واحد ايتو فوالا ايتو لا انصحوا اوكي تو الوغ كي جاونا لي كيستيون الناس اللي قال لك رانا حابين نسمنو انا جو سي رابلي واحد ليستوار صارت لي باسكو انا جيتي سوبر ميغر تو لا شوي ميغر بالك سافا مي افون جيتي شيتيف تو فوا كي كنت صغير جيتي فريمون شيتيف ليكيب باش تسمن
اه وي قلت لك قلت له انكم هاك شفتي هاك سمنتي ها شتيف بالعربيه لي زامي سيكو هذاك اللي ما تعرفوا لا راه رايح لا وجاي جو هذا سيتي سيتي مو انا واش قال لك ما راح نقولها كاع الوقت يعني انا نحب شويه نزيد حب نسمع نحب باش زعما اون فا دير ندحدح باش نلبس تريكو يجيني بيان الوغ المون كونسي تو التانس هي سو ما غومير هذوك العقدات اللي يجيو فيهم العسل واللوز والزبيب هذوك والعنب اليابس سعيد سعيد اسكو سعيد شو سا في با دو مال Ça fait pas de mal. Ça fait pas de mal. D'accord. Mais je mène l'achor et tout, ça fait pas de mal. Ça rajoute du poids, ça ou là Ça ajoute des calories. Des calories. Ça ajoute des calories, ça ajoute du poids. Il dit, écoute les calories, c'est une qaada, il s'est bia, me fait le truc, là, rien du tout. D'accord. Et je préfère, à la limite, je mets les yakl ou haïdou, mental, les fruits secs et tout, en plus c'est bon pour la santé, que nest les rahinia, yakhdouli, et wahd moukamila drida, ya louche, de provenance ma amalnach min jayin kif mach wa ala la composition ma tfhem fiha hatta chi et tout donc sincèrement la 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 drb el asel w drb el louz w el jouz w el kakao ya ya khlas karma ma tdrb li wahed tu sais kali ya déjà bien savoir ou chi el nasiha li yani tiya personnellement tqaddmiha el nas li machi radin ala el ajsam ntaahom ils sont pas hadouk li chouf rouhom hakda fi el ma yqol lik ah ma ana ma jame pas hada chi hada c'est pas moi c'est pas moi ouais tu leur dis quoi exactement parce que là, qui se critique, qui se critique, ils se critiquent, ils sont pas maladies, body shaming. Ok. Ah, le body shaming. D'accord, les chemins de la santé. Alors, je vais vous dire comme حاجة وهدية نقول لكم من قلبي. Mais vraiment من أعماق القلب من الصميم. Vraiment من قلبي. Ok. Chofo, il faut vraiment avoir un regard bienveillant à l'inahna ou à l'juste de l'inahna. لكن توقف انت في المرايا وتبدا تكريتيكي روحك من الشعر الاولى من ساسك رجليك كيسكو سا فا دوني دون لا سوسيتي كيسكو كيل ايماج تو فا ريفليتي دير جلد الذات لكن انت ديجا في روح تغزر روح مع روحك بالمارك وانت تو تريت مال كيما انت مش مليح مع روحك دونك لي زوتر يفون بيان سور تو تريتي مال كوا مال تريتي وي علاش او ليو دو سو فوكال اون ا توس دي ديفو ديجا هذيك باينه عادي ديجا الكمال لله يجي تيخ اكزاكتومون يجي تيخ عليك وانا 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 سورتو كو شوف بون Il y a une parenthèse que je vais ouvrir et un sujet aussi qui me tient à cœur de cas, c'est qu'avec les réseaux sociaux, on a Yasser Feida, on a des choses, en tant que maman, limite à n'y paniquer. Parce que, voilà, les gens ne font pas de choses. Toutes les photos, c'est de cas. T'as Instagram ou la télé T'as Instagram. Surtout t'as Instagram. Rahi, photo. Ouais. Retouchée. Ça reste une photo, bah, voilà. Même Photoshop. Photoshop, photo, tout ce que tu veux. Ouais, ouais, ouais. Elle est retouchée. Ce n'est pas la réalité. D'accord. Comme Tony. Ah, c'est sûr. Les jeunes filles aussi, elles se posent des questions par rapport à leur corps. Ou là, même, que ce soit les hommes. Ouais, je ne sais pas. L'un, ça te rachme. Dès que tu as le téléphone, tu es complexé. راهي وما تكومباريش روحكم مع الاخرين سورتو ما تكومباري روحك و سي با افهموا ادي حطوها في مخكم وقفلوا عليها دخلوها وخليها عليها راهي سي با ريال هاللي قاعد تشوفوا فيه راهو سي با ريال هذاك الكور هذاك الواحد هذاك سي با ريال دونك ماذا بيكم تزيدوا حطوا هذه حلوا الباب فوالا دخلوها حطوا لا بيانفيونس ارواحكم يا خويا عندي لي ديفو بصح عندي لي كاليتي اكزاكتومون والله يبارك انا كي نشوف روحي الله يبارك خمسه خموسه هذه ونقولها لروحي ونقولها باسكو تربينا بهذه الطريقه باسكو سي فغي فوز تري بيل ميرسي على بالك سي جونتي ميرسي سي جونتي بصح يعني لازم ايه جو سوي بيل باسكو تربينا انا نحشمو كيما نقول لك اون سو دون نو كاليتي تربينا بالحشمه هذه exactly. باسكو اللي يقول لها كي باغ اكزومبل جو سوي ولا شوي انتيليجون ولا حاجه يبان بلي راهو انسان فواخ وزواخ لا جو سوي بو جو سوي انتيليجون جو سوي دوي جو
كتر كتر اعطي لروحك كتر لروحك الدوسه هذيك. وسي كاين هذاك التقييم نتاع الناس اللي يعطوه لنا دائما يكون طالع على التقييم اللي نعطوه احنا لروحنا. لو كان انا نقول لك مثلا قيميني من ولا قيمي فيصل ولا اي واحد من واحد لعشرة، تقدري تقولي لي 8 7 بصح هو يعطي لروحه 3 ونص. فوالا شوف دونك سا ديفير اون تو بارلون ديجا وتقصر معاك حلوه كالي جو فيان نغوسيفوا ميساج ماما. ماما راهي تسمع. جونتي ماما. ماما راهي تسمع. قالت لك عندها هي ثاني سؤال. فوالا مرحبا. شغل انا ام الشيء ولد خادم الباش دونك ولدي انيمي. انا ثاني حابه نعرف دونك قالت لك واش هو الغذاء الصحي اللي ما يخليش الدهون تتراكم على منطقه البطن وكيفاش نحافظوا عليه، واش هو العقار باسكو انت يا تفهمي في الاعشاب وداك الشيء العقاقير اللي يذوب دهون المكدسه المكدسه في الكرش في الكرش. فوالا في الكرش. الوغ ماما حلي ودنيك ركزي معنا. الوغ ماما ماما امين اول حاجه ما كانش ما عندكش عقار اللي راح يذوب لك بريسيزيمون الشحمه تاع الكرش تاعك ابار كون تروحي للشيروجيان تاعك انت. لكن تروحي للشيروجيان تما تقول له حابه نحي لاغراس تاع كرشي تما 5 5 تو كي نحي لك لاغراس تاع كرشك انت. بس سينا ما كانش العقار. ما كانش العقار هذا ماجيك. اغيتي هذيك تاع شوفوا يعاونكم يعاونكم صح يديركم صح وزيدوا تكون زيد عندكم اون اوتر انفورماسيون راح تكرهوني بها وسامحوني عليها بصح حطوا في بالكم حاجتو البلاصه اللي مقلقتكم لو بلوس سي جينيرالمون البلاصه اللي تستوكي فيها الاكثر وي اي سي سيل كون بير لو بلو ديفيسيلمون. اي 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 هذه هذيك ما لازمش تخدمها في الصاله هذيك تخدمها في لاكويزين هذيك سي سانتيفيكمون بروفي هذيك بشويه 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 راح تجي. عاودي السؤال الاول تاع ماما. السؤال الاول قالت لك واش هو الغذاء الصحي اللي ما يخليش الدهون تتراكم على منطقه البطن. سي اون اسيت كومبليت يعني الصحن تاعنا فاش راح نحطوا له؟ راح نحطوا له فيه بروتينات داكوغ اون بورسيون دو بروتين راح نحطوا فيه دي ليغوم تاعنا خضره خضره كيما باغ اكزومبل اون غادي زروديه البصله طوماطيش كيما اون فونكسيون ديال السلق البسباس الاخر لي زوبرجين اللي جاك الاخر. دونك اون لا بورسيون دو بروتين اون لي ليغوم تاعنا حنايا اون لي بور سكي النشويات تاعنا حنايا اون بروندر دو بان كومبلي شتي بانا. اوكي تيبانا الا كان مشكم حابين ضربه تيبانا الكرش تاعكم مش تيبانا اون بيان داكور اون ترونش دو بان كومبلي اي بارابور دوهن نستعملوهم كيما قلنا بقيله سي لويل دوليف زيت زيتون. انا جو فو كونسي ديما انا انا نكوراج زيت زيتون انا نكوراج زيت زيتون تاع بلادي على بالك دونك على بالك درت لو بروفيل تاعك في الانستغرام تاعي توت الوغ في لا ستوري كاين اللي دخلوا قرعجو وقالوا لي انسانه رشيقه واش هي السبور اللي ديروا باش تحافظ على هذه الرشاقه. انا ميرسي ام دور عندك البروفيل زعما. اوكي صح مارش باهي اوكي فوالا. دونك اون فيت يفو سافوار انا جو الحاجه اللي راح ننصحكم بها ديروا سبور اللي تحبوه انتوما. اوكي داكور كاين باغ اكزومبل انسا تقول لك انا ما نشتيش الفيتنس وحدات تقول لك انا نحب زومبا روحي ديري زومبا ديري فيش كوتام. انا نقول لكم حاجه تحبوها روحوا ديروها ديفوليفو ديفوليفو فهمتوني. دونك فريمون ديفوليفو مو اسكو جو في. دونك انا الحاجه اللي نحبها ونموت عليها بون دوكا كوم لي سال دو سبور سون فيرمي دونك اون با تخو لو شوا انا نجري بزاف برا. انا فو مارشي تاني تري امبورطون. انا نموت نجري. آه انا نموت نجي شوف الصباح لو ويكاند عندي انا سي ساكري جمعه وسبت الصباح سورتو حنا في عنا بون لا شونس كي عنا البحر ونا لا كوت هذيك ايتو ناخذ نجري ويتو لي ريبور ميم تما بك الناس كي تكروزيهم ايتو راك تحس راك في الامريكان والله صح عباك تلقى لي جون اون فامي بولادهم يهزوا لي فيلو نقول لك والله ان اسبري سان دون ان كورس عباك لي جون سبورتيف تلقاهم اي هكا عندهم واحد البشاشه وي عندهم واحد التريك حتى كي كروازيها وكي كشخ في وجهك دوكا ها هو دركا نسكت كشخ في وجهك وي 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 بعد هكا نوضوا الصباح نجريو بالك الناس كلها هكا. انا جي ريماركي سا كي ندير باغ اكزومبل كي نوض صباح بكري باغفوا نجي ندير جو صباح مثلا مع رياضه بركان على 6 تاع الصباح جو باس لا جورني بيان باسكو نوض صباح بكري تو سي تري برودكتيف بارفوا كيما يكون عندي والو صباح ونرقد نوض مع 12 باش نجي ندير شمس العشيه على 4 الحاجه الوحيده اللي ترى هي شمس العشيه جوست افون كون مطلق با بيان باسكو الكور تاعنا مش مخدوم به ينوض على 12 اكزاكتومون كيما الناس اللي في رمضان يقعدوا ينوض لي قبل المغرب
C'est quoi le délire? Qu'est-ce que c'est pas le but? C'est pas le but, خويا. Mais حتى كورك مشو مخدوم الحاجه هذه او اماك او كل شيء تكرفس. ايوا سي فري. كاين نهضوا على حاجه ثانيه الاكل تاع الناس اللي يخدموا في الليل. هذاك سي ان تري تري غرو بروبليم ساكن ليهم خاطرش الماكله تاع الليل الميتابوليزم تاعهم يتشقلب. يتشقلب وي. يتشقلب فريمون اي سي فريمون هذوك انا ننصحهم روح شوف نوتريسيوني هو اون وي صح. بس سي ان فري بروبليم ان فري بروبليم سي ان فري بروبليم ويقدر حتى يلعب لك على المورال يلعب لك على خدمتك في الليل و تخرج بواحد سنتيمون مقلق انت تخرج مقلق مش كان بالك ولا مش وعلاه راك مقلق تو سي ميم با ما بالكش على بالك شويه باسكو اون فيت لو ريتم تاعك ماشي قد قد وبور باه تعاود ترقليه من دارو جديد ماشان اي تو فو فريمون تعاود تخدم عليه اي سا سفي فريمون افيك دي جون كومبيتون سا سفي با هكاك افيك دي شارلاتون ماشان اي تو لا لا ها تروح تسقسي واحد اي تو يعطيك سؤال جواب فوالا اكزاكتومون سي سا يا وشي ان اوتر ميساج باسكو درك عباك صرا بروبليم انا صار لي عندي بروبليم انا هنا في الانستغرام نادا ان كونفلي بين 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 هذوك اون فادير نباتيين وهذوك اللي يقول لك نو لازم تاكلوا غير اللحم شوف راه ترو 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 نت القضيه هنايا الوغ نقدر نعطي مون افي انا وي وي بيان سور مي لازم جوست تفينيغ لو تريك سي كو يونا سارتان اللي يقول لك باللي بون باسكو جي لا كيستيون في لا فيك دو روت سيرتو مي خلطوني كي دخلوا في كونفلي كاين الناس اللي قال لك نو لي ميور هما النباتيين اللي بالك هذاك النظام النباتي يقدر يحميك من الامراض والنوبات القلبيه واحد قال لك ولا انا طبيب قال لك النوبات القلبيه اش كاين عندهم الحاق سي فو باسكو ميم انا دخلت في هذا لو كونفلي سارتان مومون جو مي سوي دي اسكو لا تاع المورال فوالا اسكو ناكل غير باسكو كاين ناكل اون سالاد نحس روحي بيان سيريو سي فري بصح من داك ناكل لحم ولا مرقاج نحس روحي ثقيل عيان جو ريان فير دونك اسكو النباتيين عندهم الحق لا شوف انا بون سولون ما بوتيت اكسبيريونس هادو قال لي يقول بوتيت اكسبيريونس يكون عندهم غراند اكسبيريونس اي توا اعاودوا اعاودوا بلا كلمه انا باسكو انا تانا جاي سو بروبليم لا Ce conflit. Ah oui, mais ouais. Conscience. Hein. Alors, déjà, le problème, j'ai dit par rapport à ce qui mèche, le hayawanet, rahm gadini trabeu durka. Donc, les nabatines qui font un choix par rapport au traitement des animaux et tout, c'est quelque chose que je respecte parfaitement. Ou ando haq. Parce que, yani, la consommation de la ham, nos parents ne mangeaient pas autant de viande. Nos grands-parents, ils ne mangeaient pas autant de viande. Ils ne mangeaient pas autant de viande. Ou, mardou akal men bitch rahna, la chahi jrafi nahna. Donc, voilà. Bon, donc Hadia, je respecte parfaitement. Anéa, dans ma philosophie de vie, d'une manière générale, khairul umuri awsatuha. D'accord. Qu'est-ce que je me suis talatuhabat, je suis arrivée à la conclusion Hadia. Lekin lham kan vraiment mudir lissaha, Rabbi subhanahu wa ta'ala harramo alina. Oui. Oui. C'est vrai. Donc, je me suis dit, madame Rabbi subhanahu ma harramoch alina, c'est qu'on peut le manger. Durka on n'est pas obligé, n'aoud qui m'a dit qui est là, d'en manger matin, midi et soir. Des repos. Avec, par exemple, pour un régime alimentaire équilibré, tu écoules 2-3 fois par semaine le ham. Et c'est bien, tu dis le bilan tu es impeccable. Parce que je me demande, par exemple, l'homo erectus ou l'homo. Avant l'homo sapiens, tu vois, on parlait de l'homo erectus ou l'homo néandertal. C'était. Ma canouche, déjà, ma canouche, clium. Ouais, de oui. Un, de deux, qu'il y a des moments. Et ça stimulait leur instinct de chasse. De chasse et de vie. Ou qu'il y a un moment où il y a des moments où il y a bzaf. Donc oui. Je me dis, balak, il ne faut pas un rythme, c'est juste la zmna adat sahiya. Qui joue cool, mais cool, mais. Exactement. C'est ça. C'est vraiment. C'est ce que je me dis. Il faut écouter son corps. Voilà, cool, ham, cool, nabat, cool, ouais, il y a des périodes. Maintenant, il y a des périodes. D'ailleurs, remarque à Fira, Fishta, tu manges plus. Oui. Le brd, il faut lutter pour et tout. Donc, on dépense plus de calories. D'énergie, donc, automatiquement, on a besoin de manger plus. Exactement. Ok, Nes, safe, par exemple, c'est chill, wahad et tout. On dépense moins. Le garo, t'es cool, khafé. Il faut vraiment apprendre les Algériens ou les Algériens mais d'une manière générale on a oublié d'écouter notre tellement on est dans une société de consommation qu'on a oublié maintenant d'écouter notre corps. جوع كل ما تجوعش ما تاكلش فهمتي ما تصعبهاش على مخك بصح واش هي سقسي روحك صح فهمتيني دي فوا مثلا عندك جوع يقول لك استنى 20 دقيقة وشوف روحك اسكو مازلتي جيعان ولا لا اوكي فهمتي يعني فوالا بصح يفو فريمون اتر وشوف بلوس تعرف الكور تاعك وبلوس تو اي على ليكو دو طون والله بلوس طون كور با تو لو روند مي يفو اتر طون امي طون كور حنا المشكل تاعنا باسكو انا
انا فازي هكا فازي دي موا حبيت نقول لك سي عادي كنقول لك نقول لك كي تشوف روحك في المرايا كيما يستيم توا اوغو نو ديجا ديجا كيما يقول المصري طبطب على روحك طبطب على روحك فريمون برون سوان دو توا برون سوان دو توا ام توا ام توا ديجا سيمي ديجا اي تو سي اون بارلي دو على توت الوغ نقول زعما جو كونسيدير لو كور تاعي كوم مون امي اي جي في واحد الخطره واش كنت تقولي لنا دوكا تاع تو برون اون فوي و تو مارك كيسك تو ا مانجي Ah bah la fin de la journée, je me suis dit à d'accord là, mais je suis sahbi, je le traite mal. Je m'aime pas. Ouais. Je m'aime pas, parce que je mange des chips. Oh là. Après, j'ai... par exemple, n'importe quoi. Voilà. Ouais. Tu as les chips. Tu as des dans le dar. Pardon? Tu as des dans le dar, mais il faut éviter. Ouais. Je préfère encore t'as des chips sur dar ou les t'as collé ta barre. Donc une chose, Shahinaz, me dit je le cherche à faire le droit. Est-ce que Balak est fan de chips ou pas, Shahinaz? مساء الخير امين شاهيناز مساء النور واش راكي لاباس الحمد لله صافا كاش ما درتو العشاء كاش ما طيبتو ولا والو والله يا امين راني كلاسيتي بون كوراج سا طوم ميو دونك انت عندك جو بونس لو شوا ديري واش تحبي باسكو بالك في الدار امبوزو عليك عفسه اللي ما عندكش فيها الراي سي ديفيسيل كل شويه ديكتاتوريه واحد وطياب والقرايه واش كي داير العشاء اليوم ما في الدار يكون عندي الراي. نو باسكو هي طيب فحله الله يبارك. والله. اوكي شاهيناز واش انت واش دابيتود واش تحبي تاكلي ديجا؟ انا نحب لي سوب. اوكي. سي بيان. انا شوفي شاهيناز. لا قولي الحق قولي الحق. قولي لنا الصراحة ما تخافيش. قولي لنا الصراحة بس. مي من هو اون جينيرال نحب لي سوب ما نتا انا مشكل في الماكله مي من العام اللي دخلت فيه الجامعه قلت روحي بلي ساندويتش بيتزا اي وشويه كباب قولي لي ثاني ياك ولا عجين اي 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 خرجوا مع جماعه صحاباتي من ماك تعرف لا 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 جو بونس كو بون نخليك شويه تهضري مع كالي باسكو بون هي تقدر تفيدك اكثر مني الا عندك اسئله كونسيرنون لا سونتي ولا الاكل ولا نيمبورت راهي هنا كالي الوغ تفضلي مساء الخير دكتوره مساء الخير شيناس تفضلي صافا الحمد لله ما قلتيليش من تعيطي لنا كيفاه ما قلتيليش من تعيطي لنا شيناس ديزل الله يبارك الغرايف تاعكم لا الغرايف تاعكم انا ثاني نحب نموت عليه مانيفيك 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 قولي لي شي اسئله تاعك بون انا عندي 23 سنه وما كتلاحظي بلي هو مش غراف ولكن عندي نقص في الميزان عندي شويه من النحافه دونك عندي مش حاجه عندي متر وستين شيناز اسكو سامحيني قطعتك اسكو حسبتي لي ام سي تاعك عندي دو ماس كوربورال تاعك انت عندي محسي متر لا ان فات لانديس دو ماس كوربورال تاعك انت انك تهزي لو بوا تاعك تقسميه على الطول تاعك انت مربع تقدري حتى تخشي في انترنت تكتبي كاين لان دي زابليكاسيون كي بوف تيدي سور سا حتى في جوجل ديريكتومون دخله لي يحسب لك الام سي تاعك ديريكتومون اوكي باسكو هادي الاي ام سي هو اللي راح سامحيني هو اللي راح يقول لك اسكو راكي صح ناقص على نورمال ولا لا فهمتيني دونك نقول لك وقولوا لي انت اسكو صح ولا لا تما دوك لازم نحسب لك لا نحسب لك دونك فيت علي في فيت اصبري نورمالمون عندي انا متر وستين نزل 50 كيلو متر وستين نورمالمون نكون 55 كيلو هكا ولا 56 كيلو شكون صايف لي نورمال قلتي لي توزني 50 كيلو متر وستين ايه لا كوم سا سا تبان لي نورمال بصح دوك جو با دير دو بيتيز دوك نحسبه لك لا فازي اون اتوندون راهي تحسب لك زيدي كملي لي الاسئله تاعك الاخرين قولي راه بروفيت داكور انا كي شغل نحب الرشاقه ومن مي روماركيت بلي يعني صح شويه ناقصه عندي هكا صحاباتي لا فامي منا يشربوا يكتم مكملات غذائيه ودواء كملي شيناس قلت لي انا جامي على خاطرش انا بريفير ما نبقى شغل حابه تقعدي زبالت مثالي نخاف ناكل الو on a perdu
راح الاتصال. الو ما فيكم الصوت راه يروح. الو قولي لي عاودي لي شي ناس ما سمعتكش قطعت لا كونفرساسيون. لا كونفرساسيون قيلا اكي تسمعينا شي ناس؟ اي هاني نسمع دابا. عاودي لي قلتي لي واش المشكل؟ قلت لك كاين شغل نعرف لا فامي وصحاباتي ومن يشربوا دواء هكا اللي يفتح الشهيه ولا يديروا خلطات ومن انا جامي على خاطرش نخاف من السمنه حابه برك نكتسب شويه وزن باش نوصل للوزن المثالي. اوكي الوغ ديجا ما فهمتش علاه مانيش نزيد. الوغ ديجا تكون فاهمك حاجه شاينيز. لو بوا تاعك الي نورمال بي ام سي تاعك راهو نورمال راني حسبته لك راكي نورمال فهمتي تسمى دان بوان دو فيو ميديكال راكي نورمال فهمتيني درك انت لكن لو سونتيمون تاعك الاحساس تاعك مع روحك شايفه روحك بلي راكي ناقصه في الوزن هذه سي ان اوتر بارامتر ا بروندون كونسيديراسيون اللي فهمتو سي راكي حابه تزيدي في الوزن شويه مش ياسر سي سا. ايه هكا واش مش قاعد تزدادي في الوزن تاعك تو سامبلومون باسكو لو ريتم تاع حياتك مع الماكله اللي راكي قاعد تاكلها والعمر تاعك انت في كو تو تستابيليزي في 50 كيلو هذايا فهمتيني قادره من عام ثلاثه تبدلي الخدمه ولا مع العمر ماشان تو راح يتزاد لو بوا تاعك دو مانيير ناتشورال فهمتيني سورتو كحنا نسى دو مانيير جينيرال مع الاولاد لا غروسيس ماشان تو رانا نزيدوا في الوزن تاعنا حنايا داكوغ دونك هذه ميتنون لكن انت درك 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 حابه تزدادي في الوزن تاعك دركا يعني الانستونتي كيما قلت لك كنت قاعد نهضروا ديبي دو اون ديبي ديميسيون يعني لازمك تزيدي في لو نومبر دو كالوري يعني تزيدي سوا في لا كونتيتي اللي راكي تاكلي فيها في البيتي ديجني ولا في الغداء ولا في العشاء ما قلتلكش تزيدي كيلو ولا حاجه لكن باغ اكزومبل تزيدي زوز مغارف في الـ في الـ في الـ في الغداء. قولي شيناس اكي تقراي في الجامعه؟ ايه فوالا دونك تقدري تهزي باغ اكزومبل تهزي بنانه تحطها في الساك تاعك وتروحي واش اسمه راح تاكلوها على العشره في لابوست تاعك انت تاع العشره ولا باغ اكزومبل كي تجي الاخر مروحه كي تكملي باغ اكزومبل لو تي دي ولا لو تي بي تاعك ولا حاجه تاكلي اون بوتيت كولاسيون دي فري سيك ولا حاجه اي تو تحطها في الساك حاجه خفيفه تقدري تحطها في الساك تاعك وتقدري تاكلها بصح كيما ننصحك ديما انك نزيدوا في البوا تاعنا نزيدوا البوا تاعنا بمانيير صحيه ما نزيدوش يعني ناكلوا لي شيبس ولا هذيك هي الحاجه يعني فوالا ايفيتي الحلوى ايفيتي دوك لي باتيسري لي ماشان واحد اي تو جو بريفير انكور توكلي لي بنان توكلي الدقلا توكلي جو سي با باغ اكزومبل اون تارتين ماركي شاهين ماركي فورقه ماركي اون تارتين باغ اكزومبل دو بان كومبلي ديرها بشوي تاع عسيله ولا واحد اي تو سي بون. العقاقير اللي ترقد واحد اللي عنده مشكل في النوم ولا في النعاس اسكو يقدر ياخذ عقاقير حتى ولو كانت ادويه نتاع الاليرجي باسكو لي جون يفون سا. جي با كومبري لا كيستيون. كاين الناس ياكلوا ادويه بارفوا تاع الاليرجي اللي ترقد هذا الدواء لا يجب تناوله عند القياده. هي وي سي ان انتي هيستامينيك فوالا اسكو يرقد وي بانو علاش وعلى عليكم سهل الحلقه لكن مش حاب تدي مكملات غذائيه تقدر دير لا كامومي اون انفيزيون دو كامومي دو فيرفين يعني لي بلونت كالمونت الله يبارك عندنا حنايا دونك لي بلونت كالمونت ناخذ نستعملوا لكن اكثر عندك لي المكملات الغذائيه لي كومبليمون اليمونتير كي سون مي دون افيكاسيتي كي سون اكسيلون mais qui nous disent vraiment c'est des produits magnifiques. C'est cool. Alors, Ken Anya, est-ce que tu as un chocolat à l'insa ou à l'argent? On a le même corps, je pense. C'est bizarre. Par contre, on va faire comme le chocolat noir. Chocolat noir. Parce qu'il est moins sucré, plus riche en cacao. Le cacao, c'est un antidépresseur, donc on va faire comme le chocolat noir. Ok. Alors, on a le mu'ajjanat ou tout ce qui est le gluten à le corps تاعنا. En fait, donc des recettes machia ou t'as donné les dangers t'as le gluten et tout et que les maintenant notre fada ou nous au maximum le gluten dans notre alimentation donc on peut les éviter et ça peut très bien marcher et donner d'excellents résultats. Ok voilà. D'accord. Aujourd'hui, nous je vais te dire d'aller nous cadrer une jour. On en mange tous les jours. Je vais encore parce que c'est pas bien tu manges balak la ça tous les jours. Je vais éviter les escargots. Ça me vient les escargots. Tu penses que tu vas te le voir ça. Problème. L'adis. Non. وشي حاجه ناخذ ناكلوها كل يوم لشي ما دير لنا مشكل صحي وي با جو دير لي ليغوم سلطه اوكي خضره اي تو سا فيها سا بوز اوكان بروبليم اوكي تاميليور لا ديجيستيون او كونترير داكوغ دونك سي اون مانج سي اون مانج هيلتي كون كونو بيان ناكلو بيان اون دور بيان ما اون ا با بيزوان دو مكملات غذائيه ياك
Oui, si واحد l'autre, on a une bonne hygiène alimentaire, on est en bonne santé, il y a pas de carence et tout, on peut prendre des compléments, on peut ne pas prendre des compléments alimentaires. Maintenant, les, par exemple, les périodes d'examen qui a un stress, donc on prend des compléments alimentaires. Les quand même le nom, je préfère encore tu تشرب لي مكمل غذائي que tu te تاخذ لي un antihistaminique. OK, d'accord. Ouais, مثلا فهمتني? Donc okay. Voilà. OK, d'accord. وش هما المكملات الغذائية اللي تنصحينا بهم? Du moins. Des marques? Oui. Ah, d'accord. On peut Je cite des marques. Oui, vas-y. Ok, d'accord. Vas-y. Donc, année, la gamme que j'ai testé deux marques, un de Evolab. Evolab. Les essais, ils sont excellents. D'accord. Vraiment excellents. Un de Tana Becker. Alors, tout à l'heure, on était la présentation de Hamouma. Ils sont vraiment. Et c'est algérien. Ah ouais. C'est algérien. Ah ouais, c'est. Chez Joao, on a l'aide de tout. Comme Haja, ils sont vraiment excellents. Ah, tu sais, j'étais hésitant. Je suis allé les marques, mais quand tu as dit que c'est algérien, vas-y. Allez, vas-y. C'est algérien. Nous, chez Jema, ou chez Zahiri. Après, qu'il y a une autre marque étrangère, ça, je vais pas les citer parce que. Bah voilà, bof. J'aime bien. Bouffe, alors attends, nationaliste. Là, parce que c'est cher, Wahed et tout. On a les équivalents, on a Nahna. Ouais, exactement. Donc, on peut les faire. Chez Wahed, on a les équivalents. Alors, Kane, est-ce que ça, le mot que ça, ça dit le وزن. Ça dépend de la quantité. Ça dépend de la quantité. OK, ça. Elle quand tu as kilo là. D'accord. Est-ce que ça le قارص اللي هو الليم اللي سمعنا في القارص يساعد على خساره الوزن ولا غير ديتوكس? Non, c'est juste pour améliorer la digestion, راح تفيه هفه machin et tout. Et donc... Nas, il croit que vraiment c'est magique. Ouais, attends. Non. OK. Ou je sais que tu as bon, j'y crois pas mais vraiment. Donc les goulets détox. Alors, qu'est-ce que tu crois? Le principe très simple. Vas-y, dis-moi. Lequel le foie تاعك يمشي قد قد. OK. ما تقدرش تدير له حاجه تخدم اكثر من راهو قاعد يخدم. Parce qu'il est à son maximum. Il n'a pas de problème. Il n'a pas de problème. Donc, okay. C'est comme si ton mobile était content, tu le baisses à l'air, mais il n'y a pas de problème. Ou tu veux le hazit, ou le dire à l'âge, il ne va pas lui apporter quelque chose de truc. Maintenant, ça peut effectivement, qu'il y ait des plantes médicinales qui vont favoriser le drainage et l'élimination des substances toxiques. Parce que je vais vous dire que la machine, qui est en train de faire des réactions, les réactions vont libérer des radicaux libres et tout, qu'il va falloir éliminer. Donc, il faut les enlever. Il faut les éliminer. D'accord. On peut utiliser des plantes, des infusions. Et tout, des trucs complètement naturels. Déjà, Rabbi Subhanahu a fait qu'on les élimine déjà naturellement. Oui. Mais aussi, on peut utiliser Wahaïd qui vont nous aider à drainer, à éliminer, entre guillemets. Voilà. Donc, avec il y a Nassim Galli, attends, Galli, parce que Smaïna voulait aller te poser des questions. Donc, Nas Rambarien, Tia Touli l'animatrice. Merci beaucoup, parce que depuis tout à l'heure, parfois, je fais deux œufs, les œufs plats. Les œufs, c'est bien. C'est bien parce que chaque jour, je mange ça. Je suis à temps aux œufs fromagés. Ou zit zit, on dit le fromage. On garde zit zit. C'est pas. C'est ton global. Nature ou là, ton kishmash? Non, mais j'ai nature. T'as le mot de moussabarat. Hé, parce que le moussabarat, il y a différentes gammes. Oui. Tu peux avoir nature, qu'il y a des zitons, qu'il y a une belle couloir qui marche. Non, normal. Mais je me suis dit que c'est voilà, tant. Voilà, tant. C'est pas mauvais, mais c'est pas mauvais. C'est pas un truc. Moi, j'irais même si c'est tous les jours. Justement, c'est une croyance, elle dit, mais il ne faut pas te couler à l'adam, c'est une croyance. Cool, l'adam, il n'y a pas de problème. Bon, les gens qui ne font pas l'adam, ils sont les bêtes. Les bêtes, parfois on aime l'adis bzaf on aime l'adis parce qu'on نعرف نطيب العدس tu vois mais parfois ça dépend mais on aime bzaf les pâtes malgré نحب spaghetti macaron d'accord tu peux faire macaron mais avec des pâtes complètes oui qui veut dire dis-moi macaron tu as le قمح الكامل macaron يعني اليوم مخدومه بالفرينه بيضاء مخدومه بالقمح الكامل et c'est disponible partout hein. Ah, ça il faut que je cherche. Ah, ok. Question suivante. C'est la collation avec ta arba. Collation avec ta arba.
je pense que je mange rien à l'arba. Parce que je travaille à l'arba, je vais me dire l'antenne, tu vois. Ou la chat. Parce que si je mange... À qui est-ce l'antenne? Parce que si je mange l'antenne à l'arba, ça va donner une semaine au kéram, ça va, tu vois, donc non, c'est pas... Non. La chat ou la chat, ça dépend. Quel khatra ou kifash, tu vois. Parfois, on a cool... Parfois, je fais des soufflés, tu vois, blagine ou d'akchi. Parfois, il y a des soupes. Ça dépend, tout le jour ou kifash. Parfois, on a cool indomie ou nergoud. Tu vois, donc ça dépend. La pire chose. Ouais, donc ça dépend. Ah là là là. Tu vois, naharat n'tahalla farouhi ou naharat n'kharba. Ok, d'accord. Naharat n'commandé. Ah. Darb chez pizza ou la chez haja. Là, qu'il coune ça. En fait, il faut comprendre une chose, que manger sainement, ça ne veut pas dire aussi la frustration. Mais je sais pas, tu coune frustré, tu fais le kamat à pizza ou le abat siel. Là. لكن تجيك مره في السمانه ولا سي با غراف فهمتني هذوك الناس اللي يقول لك تاع قاعد ياكل في السلطه وفي الحشيشات واش اسمه نو فو با العبد اللي اكزاجير فهمتني هذه تسمى يقول لك توت اون كاسيون دو كونتيتي لكن تخليها كل يوم بيتزا كل يوم كاسكروت كل يوم ساندويتش كل يوم تاكوس كل يوم تروك تما بعديك يظهر الضرر فيها سي سيغ سي نورمال. D'accord, ok. Donc, aussi s'il y a des gens. Qu'il y a des questions, parce que je ne sais pas si je galolais le NAS. Parce que le NAS est branché. Ah, bah, j'imagine, c'est sûr. Fodel Maouch, Ayat. Fodel. Fodel, Khoya, là, que tu m'as fait une alache. Je dis, Naka, là, je te calacte, mais Fodel. Il ne faut pas. Ok, alors, Galek Khaléa Tsirsi, Khoya. Ok, ok, d'accord. Hadou, ni arf, là, je Galek Khaléa Tsirsi. C'est pas question de la bouffe. Je termine. Hasbin, tu vas rentrer dans ma vie personnelle. C'est pour ça. N'arrive pas. Une question. Vas-y, dis-moi. Mouchi, Houa, le plat le mkhayd li dirou la maman tek parce que ça ni hiya bqila dok ana tana sortiha le plat li dirou bien hadak le meilleur plat taha hiya nta maman parce que ana smat ntaak la maman zabita la maman tek la maman bah tu sais elle fait tout hein eh n'am belna elle fait tout moi qu'elle fait tout au même niveau genre dir koulchi OK le préféré tek tayebholk le préféré ana nhab عندي بزاف لي بلا بريفيري tu vois ana napoléon في الماكله مش حابب يريبوند يا يقول ana napoléon في الماكله لكن ما ديرهولكش non je mange tout c'est juste que بالك نحب ماشي ان بلا مي ان غاتو البغرير نحب البغرير سي ترو بون وي نحب البغرير tu sais que تقدر ديرو بلي بان كومبليت بلا لا فارين كومبليت سميد اوبلي ويجي كيما والله سا مارش Ah bah écoute, avec Jean-Rouf Lamarchin et tout, et non, ça marche avec qui m'a frère qui est Salahatli. Ah ouais. Yeah, wow. Je vais me donner la recette. Mais elle est déjà postée. Ah, elle est déjà postée, c'est cool, ça c'est cool, c'est cool. La bouche. Le berrer. La bouche. J'aime bien le berrer, Anna. Ah, c'est trop bon. J'adore. C'est trop bon. Alors, bon, je pense que c'est tout. C'était tout. Je pense que c'était tout. Même les appels, on avait... pas mal d'appels mais quand on a hâte des trucs les balak man qu'adresh n'coupe parce que qu'on a des deux minutes l'heure parce que manage l'agence les jeans à couleur voilà donc c'était ça avec plaisir ah bah j'ai passé un excellent comme d'habitude hein, j'ai passé très un excellent moment Maacom c'était très sympa très frais comme d'hab comme d'hab j'espère que c'est pas la dernière fois ben inchallah oui ça sera voilà. Avec plaisir لازم تكون عندنا شغل لاكيد دوا deux fois par mois ah خلاص OK ça marche OK on fait comme ça en tout cas مستمعينا الكرام merci beaucoup moi ça m'a fait énormément plaisir surtout avec Jo Radio parce que on a une bonne relation avec Jo Radio et aussi on va dire quoi attends parce que Anna je suis très content que j'ai découvert Lyon grâce à Jo Radio ouais. Tu vois alors on reste en contact parce qu'on a Hablek Anna a Hablek et je sais quand même les abonnés t'as Hablek ils sont gentils barka donc n'est-ce pas comme tu me fais les dire au milieu des sur Instagram ou Facebook c'est Kali Healthy exactement روحوا Instagram Kali Terry 8 Healthy ah ok دخلوا عندها ديروا ابوني سقسيوها سي بون اي ريبونس اكزاكت ميم بور المكملات باسكو جافي ميم في اون سيري دو فيديو على لي فيتامين اي تو قداش لازم نديو اي تو اي سا سي تري انتريسون بور لي جون فريمون سي تري انتريسون ابا اي سانتيريس اي سانتيريس اي فول اي فول فريمون اي فول فريمون فرانشمون سا في بليزير انو الجزائري يعود واعي وواعي بصحته اونكور بلوس اكزاكتومون C'est exactement ça. Donc, Khaled, merci beaucoup. C'est moi qui vous remercie. C'était un plaisir. Légitime. Et le plaisir est pour nous. Chocolat, bzaf. Merci beaucoup. Merci.